أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الحياء. مانا بۇ ھايا قىلىشنىڭكى پەزىلىتىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھايا قىلىشنىڭكى ئۆزى بىر مۆمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايالنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە، مانا ھەر ئىشنىڭكى ئۆزىدە داۋاملىق بۇ ئادەملەرنىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ھايالىقچۇ بولۇشىچۇ كېرەك. نېمىشقا دېگەندە، چۈنكى بۇ مەن مۆمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭكى، ئۇنىڭكى ئېتىقادىدا ئاللا بار، ئاللا بار. ئۇ جەزمەن ئۇ نېمە؟ مەۋجۇت. ئۇ ئاللانىڭكى ئۆزى پۈتكۈل كائىناتنى يوق يەردىن ياراتقان زات. شۇنىڭدەك مېنىمۇ ياراتقان زات. مېنىڭكى بارلىق ئەزالىرىمنى مۇشۇنداق ساغلام، مۇشۇنداق قىلىپ ياراتقان زات. ئۇ زاتنىڭكى ئۆزى بىزنىڭكى رەببىمىز. مانا بۇ زاتنىڭ ئۆزى بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مانا نېمە قىلىدۇ؟ بىر كىتابنىچۇ چۈشۈردى. بىز شۇ كىتابقا ئىشىنىدىغان ئادەم. مانا مۇشۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى ھەم كۆرىدىغان، ئاڭلىدىغان، ئاڭلايدىغان، بىلىپ تۇرىدىغان مۇشۇنداق سۈپىتى بار. ھەم بىزنىڭكى بارلىق ئىچكى ۋە تاشقى ئىشلىرىمىزنىڭ ھەممىنى كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ. دېگەندىكىن، ئۇنىڭغا قارىتا بۇ پەيغەمبەرگە بۇ كىتابنى چۈشۈرۈشتە ھەم پەيغەمبەرنى ئەۋەتىشتە بۇ ئاللا تائالانىڭكى پەرمانلىرى بويىچە ئەمەل قىلىدىغانغا، ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىسا، ئۇنىڭغا جازالايدىغانغا مۇشۇنداقچۇ ئەۋەتكەن. ئەۋەتكەن بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاللا مۇشۇنداق سۈپەتلىك زات بولغاندىكىن، مانا بۇ داۋاملىق ئاللانىڭكى كۆرۈپ تۇرىدۇ دېگەندىكىن بۇنىڭغا قاراپ، مەن شۇ ئاللانىڭكى ئەمر پەرمانىغا قانداق قىلغاندىمەن؟ مەن قىلمىسام قانداق بولا؟ دەپ، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان ئىشنىڭكى ھەممىسىگە بۇ ئادەم ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە خىجىل بولۇپ، كىچىككىنە بىر كېچىكىپ ياكى مۇنداق بولۇپ قالسا، ۋاي بولمىدى دەپ، ئىككىنچى بىر ئادەم مەسىلەن قاراپ بېشى تۇرغان بولسا، ئۇ ئادەمنىڭكى كۆردى مېنى دەپ، مانا باشقا ئىشنى قىلالمىغاندەك، ئەسلى ھەقىقىي تەقۋا، مۆمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايالنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، ئەگەر كىچىككىنە بىر خاتالىق، كىچىككىنە بىر گۇناھ، مەسىيەت ئىش بولۇپ قالغان بولسا، دەرھال ئۇنى يانىدىغان. ئاللا مېنى كۆرۈۋاتىدۇ، مەن ھايا قىلىمەن، قانداق قىلىشىم كېرەك، بۇ ئاللا كۆرۈپ تۇرسا، مەن بۇنى نېمە ئىش قىلمايمەن، نېمە ئىش قىلىمەن بۇ ئىشنى؟ نېمە ئۈچۈن ماڭا بۇيرۇق قىلغان بۇ پەرز بولغان ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم ئىشلارنى ئۆزى مەن نېمە ئىش قىلمايمەن؟ دەپ بۇ ئادەم ئاپتوماتىك ھالەتتە، مەن مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن، جەزمەن بۇ مۆمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭ ئۆزى، مەن مۇشۇ تەرەپتىن نېمە بولغان گەپ، ئاللادىن خىجىل بولغان گەپ. ئاللا مېنى كۆرۈپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن دەرھال مەن خىجىل، بىر ئادەم بېشى قاراپ تۇرسا نېمە قىلىدىغاندىكىن خىجىل، ۋاي دەپ ئاشۇ تۈك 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 ماڭىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئەسلى ئادەمنىڭكى مۆمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ تەبىئىتى مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ھايانىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسى دېگەندەك، «الحياء من الإيمان» دېگەننىڭكى سەۋەبىچۇ شۇ. ھايا دېگەن ئىماننىڭ قاتارىدىندۇر. يەنى ئىماننىڭكى نېمىسى ئۇ؟ مۇقتەزانىڭكى قاتارلىرىدۇر. يەنى ئىمانى بار ئادەمنىڭ ئۆزى، بۇ ئىماننىڭ ئۆزى بۇ ئادەمنى ھايا قىلىشقا. كىمگە؟ كىمدىن؟ ئاللا تائالادىن. مانا ھايا قىلىپ بۇيرۇغىنى رەسمىي قىلىشقا ئاپتوماتىكلا ھېچقانداق سەۋەب كۆرسەتمەي، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىگە شەخسىي، جامائەت، كۆپ، مىللەت، خەلق ئېتىبارى بىلەن ئۇنىڭدىن ياندۇرغان ئىشنىڭ ھەممىنى نېمە قىلغان گەپ، ئاپتوماتىك، ۋاي، ھېساب بولمايدۇ، قىلسام بولمايدۇ دەپ، مانا داۋاملىق ئەسلەپ تۇرغان گەپ. بۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. تەقەززا قىلغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن، مانا ھەر قانداق بىر مۆمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى شەخسىي ئېتىبار بىلەن ھايالىق بولۇشى نېمە قىلىنىدۇ؟ ئىسلام دىنىدا گۈزەل ئەخلاق، ئوبدان ئەخلاق دەپ نېمە قىلىنىدۇ؟ تەرىپ قىلىنىدۇ. شۇنىڭدەك تارىختىن بۇيان ئەۋەتىلگەن پەيغەمبەرلەرنىڭ نېمىسى ئۇ؟ بىر سۈپىتى، بىر ئەخلاقى. بۇ نېمە ئۇ؟ بىر ئەخلاقى. شۇڭا بۇنى ھەدىسلەرنىڭ ئۆزىدە مانا ئالاھىدە نېمە قىلىدۇ؟ ئۇنى تەرىپلەپ، مەدھىيەلەپچۇ ئالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھايا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى ھايانىڭكى لۇغەت مەنىسىنىڭ ئۆزى ئىنقىباز. نېمە قىلىش؟ ئۇنى تۇتۇلۇش. بۇ نېمە قىلىش؟ تۇتۇلۇش. يەنى ئەسلىدە توسۇلۇش دېگەن گەپ. ھايا دېگەن گەپ لۇغەت مەنىسى. توسۇلدى بۇ يەردە نەرسە، شۇ قىلمىدى بۇ ئادەم، جىممىدە تۇرۇۋالدى دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى مەنىسى ئۆزى نېمە؟ ئىنقىباز دەيدۇ ئەرەبچىدە. يەنى قەبز قىلىپ تۇتۇلۇپ قېلىش. يەنى ئۇ ئادەم ئۇ يەردە مەن ئىش قىلمىدىم دەپ جىممىدە تۇرۇۋېلىش. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ بۇنى ھايا دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى ھازىر دېگىنىمىزدەك، مانا ئاللا تائالانىڭكى ئەمر پەرمانلىرىنىڭ ئۆزىنى ھەر قانداق ئادەمنىڭ ئۆزى، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قۇدرىتىگە ئاساسەن ئىستىتائەتى يەتكەن قەدەر ئۇنى داۋاملىقچە قىلىش كېرەك. ئاشۇ قاۋاتىزىپ، تازا ۋايىغا يەتكۈزۈپ، تازا ئوبدان گۈزەل شەكىلدە، يەنى ئېھسان شەكىلدىچۇ قىلىشچۇ كېرەك. ياندۇرغان ئىشىنىڭ ئۆزىدە قەتئىي يېنىش كېرەك. مانا مۇشۇنداق قاۋاتىزدا ئۇ ئادەم ئۆزى نېمە دەيمىز بۇنى؟ ئىسلام دىنىمىزدا ھايا دەيمىز. يەنى ھايا قىلىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بارنى. بۇ ھايالىقكەن، يەنى ئۆرپ-ئادەتتە، يەنى ئادەتتە بىر ئادەمنىڭكى ئۆزى بىر ئىشنى قىلمىغان بولسىمۇ يا قىلالمىغان يا خىجىل بولۇپ، مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ھايا بولىدۇ ئەمدى، ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە. مانا مۇشۇ نېمە دەيمىز بىز ئۇنى؟ ھايا. ما ھارام بولىدىكەن دەپ دەرھال ئۆزى تۇتۇپ قىلمىغاننىڭ ئۆزى، بۇنى ئۆزى يانغاننىڭ ئۆزى، بۇ ھاياچۇ بولىدۇ. ئەسلىدە بۇ ھايانىڭكى ئۆزى شۇ بىر ئادەمنىڭكى، مانا ئاشۇ بىر مەنىۋى كۈچ ھەم ھارام نەرسە-كېرەكنى قىلماسلىققا يوغان بىر توساقچۇ بولىدىغان گەپ. نېمە بولدى ئۇنىڭغا؟ توساق بولغان گەپ. توساق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمدىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە شۇ ئىماننىڭ مۇقتەزاسىغا ئاساسەن ھارام ئىش، مەكرۇھ ئىش دېگەنلىدەك ئەخلاقى بۇزۇق، خەقنىڭ گەپىنى يېۋالىدىغان، ۋەدىسى تۇرمايدىغان دېگەنلىدەك بۇنداق ئىشنى ھەرگىزچۇ قىلمايدۇ. ئەسلى ئىماننىڭ مۇقتەزاسىچۇ بۇ. شۇ بۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىسلام دىنىمىزدا بۇنى ھايا دەيمىز. بۇ يەردە ھايا دېگەنلىكنىڭ ئۆزىدىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە جىسمانىي تەرەپتىن بۇ ئادەم ئاجىز، بۇ كېسەل، بۇ ئىشنى قىلالمايدۇ. نېمە بۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى ئەيىب دېگەنلىكچۇ ئەمەس. بۇنداق قىلغانلىقچۇ، بۇ دېگەنلىكچۇ ئەمەس. يەنى ئۇ ئادەمنىڭ شۇ ئىشنى قىلغاندەك، شۇ ئىشنى قىلىشقا ئۇ ئادەمنىڭ پۈتۈن ئەزالىرى ھەممىسى ساغلام. ئۇنى قىلىشقا ساغلام. ئۇ نېمە؟ ھارام ئىش. ئۇنى شۇ ئىماننى دەپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى، ئىسلام دىنىمىز بۇنى توسسا دەپچۇ قىلمايدىغان گەپ. خىجىل بولۇپ ئاللادىن. مانا ما ئىشنىڭ ئۆزى ئاللا بۇيرۇپتىكەن، ئاللا رازى بولىدىغان ئىشكەن دەپ بۇ ئاپتوماتىك ھالدا قىلغان گەپ. بۇنى نېمە دەيمىز؟ ئىمان دەيمىز. ھېچقانداق ئىمان ئۆزى ئاجىز. ئۇنى قىلالمايدىغان، مۈكچىيىپ تۇرىدىغان، ئۇنداق بىر نېمىچۇ، يۇۋاشچۇ ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ كېرەك كەلمەيدىغان، ئۇنداق نەرسىگە بۇ ھايالىقكەن دېگىلىچۇ بولمايدۇ. ئۇ بولسا نېمە؟ ئۇ ئادەمنىڭكى پسىخولوگىك روھى ياكى بولمايدۇ جىسمانىي تەرەپتىن ئۇ ئىشنىڭ كۈچى يەتمەيدىغانلىقىدىكى ئۆزىچۇ ئۇ تەرەپتىن كەلگەن. بۇ ھايالىقچۇ ئەمەس. شۇڭا ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىنى مۇشۇنداق پەرق ئېتىشچۇ كېرەك. دېدى ئەبى سۇۋارىل ئەدەۋى. ئاڭلىدىم مەن ئىمران ئىبن ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئىمران. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھايا ئېلىپ كەلمەيدۇ بۇ ھايا، پەقەت ياخشىلىقنى شۇ ئېلىپ كېلىدۇ. دەپ شۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭ ئۆزىدە بىر ھايا دەيدىغان بىر خىل سۈپەت بولغان بولسا، ئۇ ئادەمدىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئەسكى ئىشچۇ چىقمايدۇ. مانا ھازىر دېگىنىمىزدەك. نېمىشقا؟ ئەسكى ئىش نېمە؟ مانا بارلىق گۇناھ بولىدىغان، مەكرۇھ بولىدىغان، ئىسلام دىنىمىزنى ئۆزى توسقان مەنھىيات، ھارام، مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئەسكى ئىش. مانا بۇ ھەرگىز چىقمايدۇ. ئوغرىلىق قىلىش، مانا خىيانەت قىلىش، گەپتە تۇرماسلىق، چېقىۋېلىش، شىكايەت قىلىش دېگەندەك، خەقنىڭ ھەققىنى يېۋېلىش دېگەندەك، بۇنداق بىر ئىش، بۇنداق ئىشنى نېمە قىلمايدۇ؟ ھەرگىز قىلمايدۇ. بۇ ئىشنى ھەرگىز قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى مېنىڭ ئۈستۈمدە ئاللا بار. ئاللا مېنى كۆرۈپ تۇرسا، مەن بۇ ئىشنى قىلسام قانداق بولىدىكەن دەيدىغان گەپ. پەقەت ھايا، پەقەتلا ياخشىلىقنى ئېلىپ كېلىدۇ دەيدۇ. ھېچقانداق يامانلىقنى ئېلىپ كەلمەيدۇ. ئەمدى بەزى مۇھىم ئىشلارنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى ئۇ ئىشنى قىلمايمەن، خىجىل بولدۇم، قىلالماي قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئىشنى ئەمەس. نېمە ئۇ؟ يا روھىي ھالىتى چاتاق، يا جىسمانىي تەرەپتىن ئۇنىڭ ئىش قىلىش كۈچى يەتمەيدۇ. بۇ تەرەپتىن بولغان بولىدۇ. ئەمما ئۇ ئىشنىڭ ئۆزىدە رەسمىي ئىمانى بار تۇرۇپ، مانا شۇنىڭغا ئاللانىڭكى بار ئىكەن ئىشىنىپ تۇرۇپ، ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئۇ ئىشنى قىلمىغان بولسا، ئۇ چاغدا نېمە دېگەن بولىدۇ؟ يەنى بۇ ئادەم ئىمانى چاتاقكەن دېگەن گەپ بولىدۇ. ئاللا تائالا ما ئىشنى قىلىڭلار دەپ، شۇ ۋاقىت شارائىتقا قاراپ مۇشۇنى قىلىڭلار دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم مەن قىلمايمەن يا قىلمىدىم دېگەن بولسا، يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭكى شۇ ئېتىقاد قىلغان، شۇ ئىماننىڭ ئاساس مەركىزى بولغان ئاللانىڭكى ئاڭلاپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ، خەۋەر تۇرىدۇ دېگەن بۇ سۈپىتىگە دېگەندەك ئىمان شۇ بولمىغان بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇ ئېتىبار بىلەن ئىمان بولغان نەرسە كىرەن، ئىمانلا بولسا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم ئۆزى پەقەت ئۇ ئادەمنىڭكى ياخشىلىقنىڭ مەركىزى بولىدىكەن، ھەرگىز يامان ئىش، زەرەر قىلىدىغان ئىش ھەرگىز چىقمايدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇشەير ئىبنى كەئب دېگەن بىر ئادەم باركەن. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ تابىئىننىڭ قاتارىدا چوڭ بىر كاتتا ئالىمنىڭ قاتارىدا ئىكەن. بۇمۇ كاتتا بىر ئالىم. شۇ ئادەم شۇنداق دەپتۇ. مەكتۇبۇن فىل ھىكمەتى. يەنى ھېكمەت دېگەن كىتابنىڭ ئۆزىدە، يەنى ھېكمەت دېگەن ئىلىمدا مۇنداق دەپ يېزىلغان دەپتۇ. ما يەردە ئىمران ھۈسەيىن ما گەپنى دەپ بېرىۋاتسا، مۇنداق دەپتۇ ما ئادەم شۇ يەردە. جەزمەن ھايانىڭ قاتارىدىندۇر. ھېكمەتتە مۇشۇنداق دەپ بار، ئىلىم ھېكمەتتە دەپ، نېمە دېدى؟ جەزمەن ھايادىندۇر ئېغىر بېسىقلىق ۋە جەزمەن ھايادىندۇر نېمە؟ ئاراملىق. ئۇ دالغۇ ئەمەس، ناھايىتى راھەت. ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە مۇشتاق بولۇش، بۇ ھېكمەتنىڭكى، نېمىنىڭكى نېمىسىدىن بولىدۇ بۇ؟ ھايادىنچۇ كېلىدۇ. بىزنىڭ ئىلىمدە، ھېكمىتىمىزدە مۇشتاق گەپ بار، دەپتۇ. ئالاھىدە ئاڭلاپ كېتىپ. بۇ چاغدا ئىلىم ھېكمەت دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە پەلسەپە بولغان بولسا، ئەسلى ئىلىم ھېكمەت دېگەن گەپ، ئەسلى ھەكىمدىن چىققان گەپ. يەنى دۇنيادىكى ھەر قانداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مانا بىلىش، چۈشىنىش، ئۇقۇشنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى ماھىيىتى قانداق، نەدىن كەلگەن، قانداق بولغان دېگەنلىكنىڭكى ئۇقۇشنىڭ ئۆزىدە جەزمەن رەسمىي ئىلىمغا تايىنىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ نەرسە نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ھېكمەت، يەنى پەلسەپە. شۇ دەيدىغان گەپ. ئەمدى بۇ ئىلىمنىڭكى ئۆزى پەلسەپە دەپ ئاتىلىشى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئىلىم ھېكمەتنىڭ ئۆزىدە پەلسەپە دەپ ئاتالدى. بۇ ھېلىقى يۇنانىستاننىڭكى نېمىسىدىن. چۈنكى ئۇ پەلسەپە، پەيلاسوپ، قەدىمىي ئاشۇ نېمىلىك ئۇ دەھرىي، بۇ پەيلاسوپ كۆپىنچىسى ئاشۇ يەردىچۇ كەلگەن. ئاشۇ ئارىستوتالىس، ئەپلاتون دېگەن ئاشۇ ئادەم ئاشۇندىنچۇ كەلگەن. كەلگەندىن كېيىن بۇ پەلسەپە دېگەن شۇلىنىڭكى نېمىسى ئۇ گېپى. ئۇنداق بولغاندىكىن شۇلىدىن كىرگەن نېمە بولغان بولىدۇ؟ ئىلىمچۇ بولغان بولىدۇ. بۇنى پەلسەپە دەپ ئاتىدۇ. ئەسلى پەلسەپەنىڭكى، يەنى ئىلىم ھېكمەت دېگەن گەپ. يەنى ئەسلى ئۇ ھەقىقىي ئىلىم بولغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىنى شۇ ئىلىمنى ئىشلىتىش ئارقىلىق ھەممە نەرسىنىڭ ھەقىقىي ماھىيىتىنى بىلىدۇ. ئەسلى پەلسەپە بۇ. لېكىن شۇنداق ئوبدان نەرسە بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مانا ئازغۇن، خاتا چۈشەنچىدىكى، ئاشۇ پىكىردىكى ئىنسانلار ئۆزىنىڭكى خاتا دىن، ئېتىقاد، پىكىر، چۈشەنچىسىنىڭ ئۆزىنى، بۇنىمۇ بىزنىڭكى نېمىمىز بۇ توغرا دېيىش ئارقىلىق، مانا بۇنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ھەر خىل دەلىل ئەقلىنى ئەكېلىش ئارقىلىق بۇ نېمە دېۋالىدۇ ئۇنى؟ ئۇنى پەلسەپە. ئەسلى ئۇ نېمە؟ سەپسەتە. ئۇ نېمە ئۇ؟ سەپسەتە. مەسىلەن، ئىسلام دىنىمىزدىن باشقا بولغان ھەر قانداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۇنى ئىنكار قىلىپ، ئۇنى باشقا نەرسىگە توغرا دەپ، ئۇنىڭغا ھېكمەت، ئۇنىڭغا پەلسەپە، مەنتىق، ئاشۇنداق قائىدە چىقىرىش ئارقىلىق ئىسپاتلىغان بولسا، بۇ نېمە ئۇ؟ پەلسەپە. نېمە؟ نېمە ئۇ؟ سەپسەتە. ئۇ ئىلىمچۇ، پەلسەپە ئەمەس. ئەمدى شۇنداق بولسىمۇ، ئۇنى توغرا دەپ تۇرۇۋالىدۇ ئەمدى. توغرا دەپ تۇرغاندىكى شۇ ئارقىلىق ئاشۇ نەرسىنى ئەقىلدىن ئۆتكۈزۈپ، توغرا دەپ نېمە قىلسا، ئۇنى ئېتىقاد قىلمايدۇ. ئاي بۇتپەرەس، ئاي بۇتقا باش ئۇرىدىغان، ئۇنىڭدىن باشقا ئوتقا، ئۇنىڭدىن باشقا ئىسا ئەلەيھىسسالام ھەيكەلگە دەپ مۇنداق بىزنىڭ خۇدايىمىز دەيدىغان، ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ئەقىلدىن ئۆتكۈزىدىغان ئاشۇ نېمە بار، مەنتىق ۋە پەلسەپە ئىلمىسى بار. پەلسەپە بار. شۇنىڭ ماقۇل دەپ جاننى بېرىدىغان گەپ. بۇ ئاجايىپ نېمە ئۇ؟ مۇھىم ئىلىم بۇ. بۇنىڭكى ئۇ يەردە نېمە ئۇنداق چىقىدۇ؟ چۈنكى ئۇلارنىڭكى ئاشۇ پەلسەپە ئارقىلىق، مەنتىق ئارقىلىق ھەقىقىي ھېلىقى مەنتىقنىڭ قائىدىسىگە مۇنداق شەكىل جەھەتتە رىئايە قىلسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئەسلى ماھىيىتى بولغان نەرسىگە رىئايە قىلماقلىق. رىئايە قىلمىغاندىن كېيىن شۇنىڭ ئاندىن كېيىن مۇنداق بولسا مۇنداق ئەمەسمۇ، ئانداق بولسا ئانداق ئەمەسمۇ دەپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىنىڭكى خاتا دىنىغا ئېتىقاد قىلغان ئۆز ئالدىنىپ، ۋاي بۇمۇ توغرا ئەمەسمۇ دەپ، مانا ھەر پەننىڭ، مانا ھەر دىننىڭكى خاتا چۈشەنچە، ئىدېئولوگىيەنىڭكى ئۆزىگە تۇشلۇق نېمىلىرى بار، ئۇنىڭكى پەلسەپە قىسىملىرى بار، پەلسەپىلىرى بار. شۇڭا ئۇ ئادەم ئۇنى توغرا دەپ، قالغىنى خاتا دەپ ماڭىدىغان گەپ. بۇ يەردە نەدىن چىقىدۇ؟ ئاشۇ ئىلىم مەنتىق ۋە ئىلىم ھېكمەتنىڭكى ئۇسۇل قائىدىلىرىنىڭ ئۆزىگە باشتىن تارتىپلا ئۇنى توغرا بىلىپ، توغرا ئىلىمنىڭكى ئۈستىگە مەن قۇرماقلىق. بۇنىڭ ئاندىن چىقىدىغان گەپ. ئۇ ئاندىن كېيىن خاتا نەرسە ئىلىم دەپ تۇرۇۋالغاندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ، ھە، مۇنداق دەپتۇ، چىقىدىغان گەپ. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ، يەنى بۇ يەردىكى بۇ بۇشەير كەئب دېگەن ئادەمنى شۇ گەپنى قىپتۇ. ۋا، بىز ئىلىم ھېكمەتتە مۇشتاق، ۋا، ھايا دېگەندىن مۇشتاق ئېغىر بېسىق، مۇشتاق ئىش چىقىدۇ، دەپ مۇشتاق دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ كىشىنىڭ ئۆزىگە ئۆمەر ئىبنى ئىمران ھۈسەيىن شۇنداق دەپتۇ. مەن ساڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مەن گەپ قىلىۋاتسام، سەن ماڭا سېنىڭكى سەھىپەڭدە گەپ قىلىۋاتامسەن؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە؟ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا ئاسمان زېمىنچۇ پەرقى بار. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئۆز نەپسى ئارقىلىقچۇ قىلمايدۇ. بۇ گەپنىڭكى ئۆزى قانداقكى قۇرئانى كەرىم لەپزى ۋە مەنىسى ھەممىسى ۋەھىي بولغاندەك، ئاللا تائالا تەرەپتىن چۈشكەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئاشۇ سۈننەتنىڭ ئۆزىمۇ ئۇ لەپزىسى مۇھەممەد ئەلەيھىسسالام بولغان بىلەن، ئۇنىڭكى مەنىسى ئىلاھىي تەرەپتىن كەلگەن نېمە ئۇ؟ ئىلھام. ئۇ نېمە ئۇ؟ ۋەھىي. ئۇنداق بولغاندىكىن، ئاللانىڭكى سۆزى بىلەن مەخلۇقنىڭكى سۆزىنىڭ ئوتتۇرىسىدا قانداق پەرق بولغاندەك، مانا سۈننەتنىڭ ئۆزىمۇ ھەر قانداق پەيلاسوپ، ھەر قانداق نېمە، مۇپەككىر، ھەر قانداق دانا، ھەر قانداق داھىي ئىشتا بولۇپ كەتسۇن، ھەر قانداق قوماندان بولۇپ كەتسۇن، ھەر قانداق كەشپىياتچى بولۇپ كەتسۇن، ئۇنىڭكى گېپى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالدىدا ھېچقانداق نەرسە ئەمەس. تەڭلەش دېگىلىمۇچۇ بولمايدۇ. ئوخشاش دېگىلىمۇچۇ بولمايدۇ. شۇڭا ئىمران ھۈسەيىن مۇشۇ جەھەتتىن نېمە قىلىپ كەتتى؟ قىزىدى ئۇنىڭغا، ئاچچىقى كەلدى. بىز قانداق قىلىمىز؟ ئەسلى بىزگە قۇرئان، ھەدىس، پۈتۈن ئىشنىڭ ھەممىسى ئومۇمىي نېمىسى مۇشۇ يەردە بار، يېتىدۇ. بۇنىڭغا ئاساسەن باشقا نەرسىگە ئېھتىياجىمىزچۇ يوق. لېكىن قۇرئان، ھەدىسقا ئۇنىڭكى ۋاسىتە بولغان ئىلىملار بار. بۇ ئىلىملارنى ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ ئىلىمنىچۇ ئوقۇيمىز. ئۇنىڭغا نېمىمىز بار؟ بىزنىڭ ئېھتىياجىمىز بار. بۇنىڭغا قارىتا باشقا ئىلىمگە نېمىمىز بار؟ ئېھتىياجىمىز بار. ئۇنى شۇنى دەپچۇ ئوقۇيمىز. ئەمما بۇنى تاشلىۋېتىپ ئاپىرىپ، بۇنىڭ ھېچقانداق نەرسىدە ئۇ بىزگە يېتىدۇ دەپ باشقا يەردىن ئىدېئولوگىيە، چۈشەنچە ۋە ئۇنىڭدىن باشقا نەرسە كېرەك ئىزدەشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنىڭ قېشىدىنچۇ ئۆتۈپ قالدى. ۋاھالۇكى بۇ ئادەم مېنى تەنقىدلەۋاتىتتى ئۆزىنىڭكى، مانا قېرىندىشىنىڭ ئۆزىنى ھايا قىلىش توغرىسىدا. ھايا توغرىسىدا، ھايا قىلىش توغرىسىدا تەنقىدلەۋاتىدۇ. مۇنداق ھايا قىلىدۇ، قىلمامسەن، نېمە قىل، ئەكەكتەك بول دەپ، مۇنداق. شۇڭا دەيدۇ ئادەم، نېمە دەيدۇ؟ ئىننەكە لەتەستەھيى. جەزمەن سەن نېمە قىلىسەن؟ ھايا قىلىسەن. ۋوي، ھايا قىلدىم دەيسەن. ھەتتاكى گوياكى بۇ ئادەمنىڭ ئۆزى دەيدۇ، نېمە دەيدۇ؟ سەن ھايا قىلىسەن دېمەكچى بولغىنى گويا جەزمەن بۇ ھايا قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ساڭا زەرەر يەتكۈزدى. ھايا قىلدى دە مىس، مىس تۇرۇپ، ئۇنى قىلغۇم كەلمەيدىكەن، ئۇنى دە دېگەن گەپنىڭ ئۆزى جەزمەن بۇ ساڭا نېمە كەلدى؟ بىر مۇنچە زەرەر ئېلىپ كەلدى ئەمەسمۇ؟ ئۇ ئىشنى قىلالمىغاندىكىن، دەپ ئۇ ئادەم تەنقىدلەۋېتىپتۇ. شۇ تەنقىدلىگەن ئادەمنىڭ قېشىدا پەيغەمبەر ئۆتۈپ كەپتۇ. ئۆتۈپ قالغاندىن كېيىن پەيغەمبەر دېدى، دەئھۇ، قوي ئۇنى. چۈنكى ھايا دېگەن ئىماننىڭ قاتارىدىندۇر. يەنى ئىماننىڭ نېمىسىدىندۇر ئۇ؟ مۇقتەزاسىنىڭكى قاتارىدىندۇر. يەنى ئىمان بار دېگەن گەپ ئۇ ئادەمنى ھايالىقچۇ قىلىدۇ. ئىمان يوق دېگەن گەپ ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ ھاياچۇ قىلمايدىغان گەپ. شۇڭا ھازىرقى دۇنيادىكى مانا مۇشۇنداق ئارتىس ۋە ھاكازا دېگەن ئاشۇ ئۈنلۈك، مەشھۇر دېگەن كىشىلەرنىڭ ئۆزى، ئۇلارنىڭكى ۋۇجۇدىدا ئىمان بولمىغاندىكىن، ئاش پۈتۈن قانداق قىلىپ خەقنىڭكى ئاش نەزىرىنى، ئۇلارنىڭكى ئاشۇ خەقنىڭكى ئاش مەن قوللىشىغا ئېرىشىمەنكى دەپ قىلمىغان ھەرىكەت، قىلمىغان ئىش شۇ قالمايدۇ. شۇ قالمايدۇ. ئاش ئالدا، مەيدان، ئاش ھېچ خىجىل بولىدىغان ئىش يوق. بىر يېرى ئوچۇق قالسىمۇ يوق، ئېچىۋاتقۇسى بار تېخى. ئەگەر نېمە بولمىغان بولسا. ئاي، ئاش نەرسە ئېچىپ، ئوچۇق ئاشلىق مەن نېمىشقا؟ مەن مەشھۇر بولىمەن دەپ پەقەت شۆھرەتپەرەسنى ئاساس قىلىپ، ئۇنىڭدىن باشقا بىچارە ئادەمدىن مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىگىچۇ پايدا ئېلىش. كىرىم كىرگۈزۈش. مانا مۇشۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ۋۇجۇدىدا ئىمان دېگەن نەرسە يوق. شۇ ئىمان يوق بولغاندىكىن بۇنىڭ ۋۇجۇدىدا ئاشۇنداق سەتقىلى خىجىل بولىدىغان نەرسە يوق. بۇ يەردە ھېچقانداق نەرسە يوق. بۇنى كۆرۈۋاتىمىز. بۇ ھازىر دۇنيادا بۇ، بۇ ئەۋج ئېلىپ كەتتى، بۇ باشقۇرۇۋاتىدۇ. شۇڭا ئاشۇلارنى مەشھۇر دەپ ئاشۇنى چوقۇنىدىغان، ئۇنىڭغا تۇتقان ئۆيلىرى، كىيىۋاتقان كىيىملىرى، ئىشلىتىۋاتقان نەرسە-كېرەكلىرى، ئىشلىتىۋاتقان، تۇرۇۋاتقان يەرلىرىنىڭكى ئۆزىنىڭكى ئەڭ قىممەتلىك ئوبدان دەپ، مانا ئۇ پۈتۈن شەكىللىرى ھەممىنى دوراپ، ئاشۇنداق قىلىش سەۋەبچۇ شۇ. بولىدۇ، ئەگەر ئىمان بولغان بولسا، ئاشۇنى قىلامدا؟ يەنى ئىمان ئۇنداق قىلغۇزمايدۇ. ئىمانچۇ؟ مەيلى كاپىر بولسا، كاپىر شۇنداق قىلىدۇ. كاپىردىن شۇنداق. كاپىردىن ئاجايىپ نېمە بار؟ رەسۋالار بار. يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە دېدى بۇ يەردە؟ بۇ ھايا قىلىشنىڭ ئۆزى ئىماندىن كېلىدۇ. ئۇنىڭ ۋۇجۇدىدا ئىمان باركەن، ئىماننىڭكى ئۆزى مۇشۇنداقچۇ ئېلىپ كېلىدۇ، ئۇنى توغرا گەپ قىلما. ئىمان مانا ھايالىق ئۇ، نېمە ئۇ؟ ياخشى. دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. يەنە قاتادە رىۋايەت قىلىنىدۇ. ئەنەسنىڭكى ئازادكارى بىر قۇلدىن رىۋايەت قىلدىكى، دېدى ئەبۇ ئابدۇللا، ئۇ ئەنەسنىڭكى، يەنى ئازادكار قۇلنىڭكى ئىسمى ئابدۇللا ئىبن ئەبى ئۇتبە دېگەن ئادەم ئىدى دەيدۇ. شۇكەن. بۇ ئادەم دەپتۇ، ئاڭلىدىم مەن ئەبا سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دەيدۇ ئەبۇ سەئىد. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئەڭ قاتتىق ئىدى ھايا قىلىش جەھەتتە بىر قىز بالىدىن ئۆزىنىڭكى ئىچكەركى ئۆيىدىن. ئىچكەركى ئۆينىڭ ئىچىدە ئاشۇنداق، ئىچكەركى ئۆينىڭ ئىچىدىكى قىز بالىدىنمۇ پەيغەمبەر بەك ھايالىقتى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان قالغان ئۈممەتنىڭكى ئىمانىدىن نەچچە يۈز ھەسسە نېمە؟ چوڭ. ئۇنداق يۈكسەك، ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھېلىقى ئىماننىڭ ئۆزى ئىماننىڭ مۇقتەزاسى بولغاندىكىن، قانچىكى بىر ئادەمدە ئىمان چوڭقۇر، يەنى يۇقىرى بولغانچە، تېخىمۇ چوڭ، تېخىمۇ چوڭقۇر، تېخىمۇ لايىق بولغانچە، بۇ ئادەمدە ھايا شۇنداقچۇ قاتتىق بولغان گەپ. نېمە بولغان گەپ؟ قاتتىق بولغان گەپ. شۇڭا ئۇنىڭغا، بۇنىڭغا ھەرگىز قالايدىغان يا ئۇنداق بولغان ئىشچۇ بولمايدىغان گەپ. بۇ نېمىنىڭ نېمىسى؟ ئىماننىڭ مۇقتەزاسى، ئىماننىڭ نېمىسى؟ مۇقتەزاسى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلدى دېگەندىكىن، بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ھايالىق قىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ، مەن ئاشۇنىڭغا راھىچۇ، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ پەيغەمبىرىمىز دېگەندىكىن ئاشۇ زات بىزمۇ ئاشۇنداقچۇ بولۇشىمىزچۇ كېرەك. بۇ نېمە؟ ئەڭ كاتتا نېمە ئۇ ئىش. بىزمۇ بۇ ئىشنىچۇ ئۆزىمىزگە مۇجەسسەملەشتۈرۈشىمىز كېرەك. مانا ھازىرچۇ ئىمان ئاجىزلارنىڭ ئۆزى، مانا ئەر ئاۋلامدا، ئايال ئاۋلامدا تېخى، ئايالنىڭ ئۆزى تېخى ئەردىن بەك ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلىپ، ئاشۇ، شۇنداق قىلىپ كېتىدۇ. ئۇنىڭدىن قارشىسىدا ئاندىن كېيىن ئاجايىپ ھاياللىق، ھايالىق نېمىلەر بار؟ ئەر ئاياللار بار، ئاياللار. شۇنداق ئەر كىشى كەلسە ئۆزىگە قارىمايدىغان، ھەرگىز پەستىن سىرت ئۈستىگە قارىمايدىغان، ئاشۇ پەقەت ئاشۇ يەر قاراپلا ۋە ئۇنىڭدىن باشقا ئەتراپىدىكى نەرسىگە ھېچقانداق شەھۋەت يۈزى بىلەن ئۇنداق قارىمايدىغان، قىلىدىغان ئىشنى قىلىپ يېنىپ كېلىدىغان مۇشۇنداق ئاياللىرىمىز بار. ئۇنىڭ قارشىسىغىچۇ، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، ھەتتاكى ياغلىقنى ئاتىۋېتىپ، يۈزىنى يېپىپ تۇرۇپ، ئاش قاراپ باقسا، ئاش لاپ، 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 ئاش نېمە، ھىجابنىڭ ئىچىدە ئاشۇنداق خەققە دىققەت قىلىپ، كۆزىنى شۇنداق ياساۋاتقان. مانا ئاشۇنىچۇ كۆرۈۋاتىمىز. مانا بۇنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدىكى ئەڭ مۇشەررەپ بولغان، مانا ھىجابنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە زىيانچۇ يەتكۈزۈۋاتىدۇ. ھىجابلىق ئاشتاق دەپ ئاندىن بىرلا كۆرىدۇ، ئاندىن ھەممىنى تىللايدۇ. مۇشۇنداق نېمە؟ مۇناپىقلىقچۇ ئاشتاق زىيان قىلىدىغان. ئەسلىدە ئىمان بۇنداقچۇ قىلغۇزمايدۇ. بابۇن. إذا لم تستح فاصنع ما شئت. بۇ بىر بابتۇر. قاچانكى ھايا قىلمىساڭ سەن، قىلغىن سەن خالىغان نەرسەڭنى قىل. سەن نېمە قىلمايسەن؟ ھايا قىلمايسەن، ھايايىڭ، ھايا يوقكەن. يەنى ئىمانىڭ يوقكەن. ئىمانىڭ يوق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئىمان ئۆزى قانداق نەرسە بولسۇن، ئۇنى قىلىشقا نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. يەنى ئىمان بولىدىكەن، ھەر ئىشنىڭكى ئۆزىنى قىلسام بولمايدۇ دېگۈزىدۇ. ئىمان يوق بولغاندىكىن نېمە؟ ئىمان يوق بولىدىكەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ھايا يوق بولىدۇ. ھايا يوق بولغاندىكىن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىنى قىلسا ھارام بولامدۇ، ھالال بولامدۇ، بۇنىڭ ھېچقانداق بىر نەرسىسى يوق. دېگەن نېمە ئۇ؟ گەپ. بۇ ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسنىڭكى نېمە بۇ؟ بىر قىسقارتمىسى. ئەمدى ھايا قىلمىساڭ، خالىغان نەرسەڭنى قىل دېگەن گەپ بىر تەھدىت ياكى. نېمە ئۇ تەھدىت؟ يەنى ھايا قىلمىساڭ، قىل، قانداق نەرسەڭ قىل، قىلغاندىن كېيىن سېنى كۆرۈپ تۇرغان ئاللا بار، ئۇنىڭ جازاسى تارتىدۇ، تارتىلىسەن دېگەنچۇ نېمە گەپ. دېدى ئەبۇ مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئانداق بىر ئىشنىڭ قاتارىدىنكى تاپتى ئىنسانلار، مانا، ئىنسانلار نۇبۇۋۋەتنىڭكى كالامىدىن، يەنى پەيغەمبەرلىكنىڭكى، يوق، پەيغەمبەرلىكنىڭكى، مانا، سۆزىدىن، مانا، تۇنجى قېتىم تاپقان نەرسە نېمە؟ تا ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، تا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىغىچە بولغان ئاشۇ پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر بولۇش تۇنجى قېتىم تاپقان ئاشۇ، تۇنجى قېتىم ئۇلار شۇ پەيغەمبەردىن ئالغان تەلىماتى، يەنى بۇيرۇقى، ئەخلاقىنىڭكى بىرىنچىسى نېمە؟ بىرىنچىسى، ئىزا لەم تەستەھى، ئىزا لەم تەستەھى فەسنەئ ما شىئتىدۇر. مۇشۇ دەيدۇ. تا ئاللا تائالا تارىختا بۇيان ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسىنىڭكى بىرىنچى قېتىم ئالغان گەپنىڭ قاتارىدىن مانا مۇشۇ گەپچۇ بار. دەيدۇ. يەنى نېمە دەيدۇ ئۇ پەيغەمبەرلەر؟ يەنى ئۇنىڭ باشقا جىق گەپلىرى بار. ئەخلاق ۋە نېمە قىلغان، ئىبادەت، تەۋھىد. شۇنىڭكى قاتارىدا تۇنجى قېتىم ئالغان كىشىنىڭ سۆزلىرى قاتارىدىن ئىچىدىن، يەنى سەن ھايا قىلمىساڭ، خالىغان نەرسەڭنى قىل. چۈنكى ئاللا تائالا سېنىڭكى ھەممە نەرسەڭنى كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ. سەن بۇنىڭغا ئىشەنمىسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن قىلىۋەرگىنكىن، ئۇ چاغدا بۇ دۇنيا نېمە؟ ئەركىن. ئۇنىڭدىن كېيىن ئۇ دۇنياغا نېمە قىلسا، تۇتۇلىسەن دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئاشۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىدىن، ھەر پەيغەمبەرنىڭ ئۈممىتى شۇ پەيغەمبەرنىڭ ئۆزىدىن تۇنجى قېتىم ئالغان گەپلىرىنىڭ نېمىسى بولىدۇ؟ قاتارىدىنچۇ بولىدۇ. دېگەن نېمە ئۇ؟ گەپ. بابۇ ما لا يۇستەھيا مىنەل ھەققى لىتەپەققۇھى فىددىنى. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، ھايا قىلىنمايدۇ ئۇ نەرسىنى نېمىدىن؟ ھەقتىن. ھەقتىن نېمە قىلىنمايدۇ؟ ھاياچۇ قىلىنمايدۇ. ھايا قىلدىم دەپ قويسا، ئۇ چاغدا ھەق، ھەقىقەت توغرا يەرگە كەلگەن ۋاقتىدا ھايا قىلدىم دەپ ئەمەس. يەنى ھەقنىڭكى ئۆزىنى تاپىمەن دېگەن ۋاقتىدا ھاياچۇ قىلىنمايدۇ. نېمىشقا؟ مانا دىندا بىر پەقىھ ئالىم بولىمەن. يەنى دىننىڭكى ئەھكامى ۋە دىننى چۈشىنىمەن دېگەنلىك جەھىتىدىن مەن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىر ھەقىقەت. ئۇ ھەقىقەت بولغاندىن كېيىن بۇ ھەقىقەتنى تاپىمەن دەپ، ئۇ بۇ ئىشنىڭكى نېمىسى كەلگەن ۋاقتىدا ئۇنى ھاياچۇ قىلىشقىچە بولمايدۇ. ئۇنى ھايا قىلمايدۇ. ياق، مەن ھايا قىلىدىكەنمەن، بۇ دېگەن قانداق، ئۇ ئىش بولمايدۇ. ئەگەر دىنىي مەسىلە بولغان بولسا، جەزمەن سىز ئۇنى دېسەم قانداق بولا، بۇ سەت بولامۇ، بولماسمۇ دېمەستىن، سىز دىننىڭكى ئۆزىدە توغرا چۈشىنىپ، توغرا بىر ئەمەل قىلىشقا مۇكەللەپ. ئۇنىڭ ئۈچۈن دىننى بىلگەن، دىننى چۈشەنگەن ئادەملەرنىڭ ئۆزىدىن سىز ھەر قانداق مەسىلە بولغان بولسا، سىز ئۇنى ھايا قىلدىم دەپ تۇرماستىن، ئۇنى ئېنىق، ئېنىقچە نېمە قىلىڭ، ئۇنى سوراڭ. سورىسىڭىز بۇ نېمە بولىدۇ؟ ناھايىتى ياخشى بولىدۇ. بۇ ھايانىڭكى نېمە قىلغانلىق، بۇزغانلىقچۇ بولمايدۇ. ھايا قىلمىغانلىقچۇ بولمايدۇ. بۇنىڭ ئۆزى تېخى نېمە ئۇ؟ ھايا قىلغانلىق. چۈنكى ھايا ھەقىقەت نەدە بولغان بولسا شۇنى قىل دەپ ئاشۇنداق بۇيرۇشقا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئۈندەيدۇ. زەينەپ ئەبى سەلىمىنىڭكى قىزىدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ قىز ئۇممۇ سەلىمە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئۇممۇ سەلىمە. كەلدى ئۇممۇ سۇلەيم دېگەن ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىپ دېدى: يا رەسۇلۇللا، جەزمەن ئاللا تائالا ھايا قىلمايدۇ ھەقتىن. ئىنناللا يەستەھيى دېگەن ئايەتچۇ بار. يەنى ئاللا تائالا ھەر قانداق بىر ھەقىقەت بولغان بولسا، ئۇنى نېمە قىلمايدۇ؟ ھايا قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن ئايالنىڭ ئۈستىگە غۇسۇل قىلىش ۋاجىپ بولامدۇ؟ قاچانكى ئۇ ئايال كىشى ئۆزى ئېھتىلام كۆرۈپ قالغان بولسا، ئېھتىلام بولۇپ كەپتۇ ئۇخلاۋېتىپ. مانا مۇشۇ ۋاقىتتا غۇسۇل ۋاجىپ بولامدۇ، بولمامدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، نەئەم. غۇسۇل ۋاجىپ بولىدۇ. قاچانكى كۆرسە ئۇ ئايال ئۆزىنىڭ چۈشىدە بىر سۇنى كۆرۈپتۇ. نۆل، نېمە؟ نېمە؟ يۆللۈكنى. يۆللۈكنى كۆرۈپ شۇنداقلا قىلسا ئەمدى ئۇ ئەر كىشىلەرگە ئوخشىمايدۇ ئەمدى. ئوخشىمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى مەنىنىڭ ئۆزى ئەگەر يۆللۈك چىقىپ، سىرتقا چىقىپ ئاشتاق بولۇپ قالغان بولسا، مەيلى قانداق نېمە بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شۇنىڭكى قاتارىدا ئاشۇ نېمە ئايالدىن چىقىدىغان مەنىمۇ شۇ. ئۇنداق بولغاندا يۆللۈك چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى غۇسۇل ۋاجىپ. ئەمما شۇ ئىش بوپتۇ چۈشىدە، ئەمما قاراپ باقسا، ئۇنداق بىر يۆللۈك بىر نەرسە يوق. يا ئىزى يوق، بىر نەرسە يوق. ئۇ چاغدا نېمە قىلمايدۇ؟ غۇسۇلچۇ ۋاجىپ بولمايدۇ. ئەر كىشىمۇ شۇنداق. گەپ شۇنداق دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە يەنە كېيىنكى نېمىدە يەنە دېيىلىدۇ. دېدى، مۇھارىب ئىبن بەششار، ئاڭلىدىم مەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر مۇئمىننىڭكى مەسىلى مانا يېشىل بىر دەرەخكىچۇ ئوخشايدۇ. مۇئمىننىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلمەكچى بولساڭلار، مۇشۇ يەردە بىر يېشىل بىر دەرەخ بار، شۇنىڭغا ئوخشايدۇ مۇئمىن دېگەن. مەن مۇسۇلمان دېمەيۋاتىدۇ، مۇئمىن دەۋاتىدۇ. دېگەندىن كېيىن، مانا، چۈشۈپ كەتمەيدۇ. ئۇنىڭكى ۋارىقى ۋە ئۇنىڭكى ۋارىقى يوپۇرمىقى ۋە ئۇنىڭ يوپۇرمىقى كەتمەيدۇ، ئېقىپ كەتمەيدۇ. سىرتى مۇنداقچۇ، يەنى، ھېلىقى تاساقەت، يەنى ئارقا-ئارقىدىن چۈشۈپ، ئۇنداقچۇ قىلىپ كەتمەيدۇ. دېگەندىن كېيىن، مانا مۇئمىننىڭكى مۇشۇ شەكىلگە ئوخشايدىغان، يوپۇرغا چۈشمەيدىغان بىر دەرەخكە ئوخشايدۇ. 24 سائەت يېشىل تۇرىدىغان دەپتۇ. دېگەندىكى باشقا رىۋايەت، كىم، نېمە بۇ، قايسى دەرەخ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەرگە دەيدۇ، دېگەندە ھېچكىم ئا دەرەخ دەيدۇ، ما دەرەخ دەيدۇ. ئۇنى ئۇقماي ئاندىن كېيىن ئىبن ئۆمەر مېنىڭ كۆڭلۈمگە خورما دەرىخى دەپ ئاشۇنداق كەچكەنتى، مەن ھايا قىلىپ، مەن ئۇنىچۇ دېمىدىم دەپتۇ. ئەمدى دېگەندىكى قوم، ئۇ ئاندىن كېيىن ئۇ دەرەخنىڭ ئۆزى ۋاي پالانى دەرەخ، پوكۇنى دەرەخ دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياق دېدى ئەمدى باشقا رىۋايەتتە. ئۇ ئەمەس دېگەندىن كېيىن، شۇڭا ئىرادە قىلدىم مەن شۇكى دېگەيمەن، ئۇ دەرەخنىڭ ئۆزى خورما دەرىخى دېگەيمەن. ۋاھالۇكى مەن شۇ ۋاقىت ئۆزىدە نېمە ئىدىم؟ ياش بىر بالا ئىدىم. شۇڭا مەن نېمە قىلدىم؟ ئۇنىڭدىن ھايا قىلىپ دېمىدىم دەيدۇ. يەنى بۇ يەردە ھايا قىلىپ مەن ئۇنى دېمىدىم دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئا يەردە چوڭلار باركەن. چوڭلارنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا ھۆرمەت قىلىش نېمە ئۇ؟ مانا مۇھىم، بۇ بىر ئەخلاق. ئەخلاق بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇ چوڭلارغا ھۆرمەت قىلماسا، ئۇ ئادەم دەپ كەتسە، ئۇ چاغدا ھۆرمەتسىز بولۇپ، ھاياسىز بولىدىغان گەپ. مانا ئاشۇنى ساقلاپ، مانا ئاشۇ چوڭلارنىڭ ئالدىدا مەن ئاتىكەشلىك قىلمايمەن دەپ ئاشۇنى قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ دىننىڭ قاتارىدا بولىدۇ. دىننىڭ قاتارىدا كىرىپ، ئۇ دىننىڭ ئۆزى، يەنى ئىمان ئۆزى بۇ ئادەمنى ئۇنداق قىلما، چوڭلارغا شۇ يول قوي دېگەن بولىدۇ. بۇ نېمىنىڭ قاتارىدا بولدى ئەنە؟ دىننىڭ قاتارىدىن بولدى. بۇ ھايا بولدى شۇڭا. بۇنى ھايا دەپ سالدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، ئۇ خورما دەرەختۇر دېدى. ۋە شۇبىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى شۇبە، ھەدىس بايان بىزگە ھۇبەيب ئىبن ئابدۇراھمان، ھەفس ئىبن ئاسىمدىن، بۇ كىشى ئىبن ئۆمەردىن يۇقىرىقى ھەدىسى ئوخشىدى. ۋە زىيادە قىلدى ما رىۋايەتتە، شۇنىڭ بىلەن ئۇنىڭدىكى ما گەپنى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ دەپ بەردىم دەيدۇ ئاتامغا. دېسەم، ئۆمەر رەزىياللاھۇ دېدىكى، لەۋ كۇنتە قۇلتەھا لاكانە ئەھەببە ئىلەي مىن كەزا ۋە كەزا. ئەگەر شۇ گەپنىڭ ئۆزىنى سەن دېگەن بولساڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بۇ دېگەننىڭ ئۆزى ماڭا، مەن پالان پالان نەرسىدىن بەك سۆيۈملۈكتى. يەنى مانداق مانداق باشقا رىۋايەتتە، مەن مانچىلىك دانە قىزىل تۆگىنى ساڭا بەرگەندىمۇ ما گەپنىڭ ئۆزى دېگەن بولساڭ، بۇ بەك ساڭا يانى بولاتتى، ياخشى بولاتتى، دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئوغلى بۇنى ھايا قىلىپ شۇ دېمىگەن. ئەمدى بۇ يەردە ھېلىقى ئوغلى بولغان ئادەمنىڭ ئۆزى ئوغلىنى شۇنداق ئادەمنىڭ قىزى مۇنداق بىر دەپ قويۇشنى ياخشى كۆرىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۆمەر رەزىياللاھۇ مۇشۇنداق شۇ دېگەنكەن. شۇنىڭ بىلەن جەزمەن بۇ سابىت ئاڭلىدى، ئەنەس رەزىياللاھۇ تائالا دەيدۇ. كەلدى بىر ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا كەلدىكى، مەن توغرا قىلىدۇ پەيغەمبەر، ئۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆز نەپسى توغرا قىلىدۇ. مېنى ئاسىلا، ماڭا سىلىنىڭكى ھاجەتلىرى بارمۇ يوقمۇ؟ دەپ شۇنداق دەيدۇ. ئەمدى مۇشۇ گەپنى قىلىش دېگەن قانداقكى بىر ئايال بىر ئەرگە مۇشۇ گەپنى دەيدۇ. ئەمدى توغرا، ئۇ پەيغەمبەر. ئاجايىپ ئىش ئەمدى. شۇنىڭ بىلەن توغرا قىلغاندىن كېيىن، مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى توغرا قىلدى دەيدۇ. توغرا قىلىپ بۇ ئايال دەيدىكى، ھەل لەكە ھاجەتۇن فىييە. سېنىڭكى ماڭا ھاجىتىڭ بارمۇ دەپتۇ. ئەرنىڭ ئايال نېمە ھاجىتى بولىدۇ؟ ھە، شۇ. شۇنىڭ بىلەن مۇشۇ گەپنى دېدى دەپ ئەنەس رەزىياللاھۇ تائالا بالىۋاقىسىغا مۇشۇ گەپنى دەپ بېرىپتىكەن. دېگەندىكى شۇنىڭ بىلەن مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا بىر قىزى باركەن. شۇ قىز شۇ چاغدا دەپتۇ. نېمە دەپتۇ؟ ما ئەقەللە ھەيائۇھا دەپتۇ. نېمە ھاياسى بەك ئاجىز ئايالكەنغۇ بۇ. مۇشۇنداق ھاياسىز قىلامدۇ؟ قاراپ تۇرۇپ بىر ئەرگە سېنىڭ مېنىڭ ئېھتىياجىم بار، مەن سىلىگە تېگەي تاپشۇردۇم دېگەن گەپنى قانداق دېيىشى ئەجەب ھاياسىزكەنغۇ، ھايا ئازكەنغۇ بۇنىڭكى دەپتۇ. يەنى ھايا ئازكەنكى دېگەن، يەنى ئىمان ئازكەن، مۇشۇنداق گەپنى قىلامدۇ بىر ئەرگە دېگەن گەپ. دېگەندىكى شۇڭا دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھىيە خەيرۇن مىنكى. ئۇ سىزدىن نەچچە ھەسسە نېمە ئۇ ياخشى. نېمىشقا؟ توغرا قىلدى ئەمەسمۇ؟ بۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىچۇ توغرا قىلدى ئەمەسمۇ؟ مېنى ئېلىڭ، مېنىڭ ئېھتىياجىم بار، تېگىمەن. ئېلىڭ مېنى دەپ ئۆزىنى تاپشۇردى. مانا مۇشۇ تاپشۇرغاننىڭ ئۆزى، يەنى دېمەك، بۇ نېمە؟ بۇ ئايال سەندىن نەچچە ھەسسە ياخشى ئىكەن. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن بۇنىڭكى ئۇممۇل مۇئمىنىن دېگەن ئاجايىپ شاراپەتلىك نېمە بۇ؟ ئۇنۋان ھەم مەرتىبە. بۇنىڭغا يېتىمەن دەپ ئايالنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئاياللىق غۇرۇرىغا تەگسىمۇ، ئۇنى تاشلىۋېتىپ، ئىمانىي نۇقتىسىدىن مەن پەيغەمبەرنىڭ ئايالى بولىمەن دەپ ئۆزىنى نېمە قىلدى؟ ئايەردە ئاتىدى. ئاتىغاندىن كېيىن سەندىن نەچچە ھەسسە نېمە ئۇ؟ ياخشى. مېنىڭ غۇرۇرۇم، ۋىجدانىم، ئۇ قوي ئۇنى. مانا دىننىڭ ئاستىدا، دىن، مانا ئەھكاملارنىڭ ئالدىدا ئۇ نېمە؟ كىچىك نەرسە. دەپ ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق دېدى. يەنى دېمەك، مانا ساھابىلەر ۋە تابىئىننىڭ ئەھۋالى مۇشۇنداق دېگەن. يەنە ئاشۇ ئايالنىڭ ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى ئاياللىقى غۇرۇرىنى تاشلاپ قويۇپ، ئۇنىڭ ئۈستىگە مانا ئۇ نېمە دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە بۇنىڭكى يۇقىرى دەرىجىگە يېتىمەن دەپ، ئۇممۇل مۇئمىنىن يەتكەندىكى بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا چوڭ مەرتىبىگە ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، مۇشۇنداق يېتىمەن دېگەندىكىن ئاياللارنىڭ غۇرۇرىنىڭكى ئۆزىگە يۇقىرىغا چىقىرىپ، بۇنى ئۇنى تۆۋەنگە چۈشۈرۈپ، ئاندىن كېيىن ئۆزىنىچۇ نېمە قىلغان، ئۇنى ئۆزى توغرا قىلغان. مانا بۇ نېمە ئۇ؟ ئىماننىڭ مۇقتىزاسى. نېمە ئۇ ئىمان مۇقتىزاسى؟ ئىمان، ئاش غۇرۇر، ۋىجدان، ئاچچىق، غەزەپ دېگەن گەپنى ئۆزى ئىدارە قىلىپ، شۇ ئىمانغا ئەگىشىپ قالمىسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىمانى شۇ كۈچلۈكچۇ ئەمەس. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەسسىرۇ ۋە لا تۇئەسسىرۇ. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاسانلاشتۇرۇڭلار ۋە تەسلەشتۈرمەڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى بۇ قاۋۇ، يەنى سىلەر ئەي ئىمام بولۇۋاتقانلار ياكى ئەھلى ئىلمى ياكى مۇشۇ دىنغا ئوقۇپ، مۇشۇنداق ئالىم ئۆلىما بولۇپ، مۇشۇنداق قىلغان كىشىلەر، سىلەر دىننى چۈشىنىپ قالغاندىن كېيىن، دىننىڭ ئۆزىنى كىشىلەرنىڭ ئۆزىگە ناھايىتى تەسلەشتۈرۈپ، ئۇنداق بىر ئىشنى قىلماي، دىننىڭكى ئۆزىنى ئاسانلاشتۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىڭ دەيدۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن دىننىڭكى ئۆزىنىڭكى ھەر قانداق ئەھكام تەلىماتنىڭ ئۆزى جەزمەن بىر نېمە ئۇ؟ مەلۇم ئۆلچەم بار. ئۆلچەمدىن ئۆتۈپ كەتسىچۇ بولمايدىغان ئۆزى بىزگە. ئەمدى بۇ ئۆلچەمنىڭ ئىچى ئەمدى بىرسى يۇقىرى، بىرسى تۆۋەن بولىدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا مانا قىسىم بولىدۇ، ئانا قىسىم بولىدۇ، مانا قىسىم ياخشى، ئەڭ يۇقىرىسى قىسىم. ئۇنداق بولغاندىكىن بۇنى قارىغان ۋاقتىدا، جامائەتكە قارىغان ۋاقتىدا، جامائەتكە ئەڭ يۇقىرى دەرىجە تەلەپنى قىلماي، ئۇنىڭغا ئىمكان بار، يوق، نورمال ياكى تۆۋەنكى ئۆزى نېمە قىلىڭلار، ئۇنى قىلىڭلار دېيىش كېرەك. ئۆزىگە ئايرىپ قالغان ۋاقتىدا ئاندىن ئۆزى ئىختىيار، تازا يوغاننىچۇ قىسىچۇ بولىدۇ. چۈنكى نېمىشقا؟ ھەر قانداق ئىشنى قىلغان ۋاقتىدا، جامائەت بىلەن بولغان ۋاقتىدا ئۆزىنى ئويلاشقا بولمايدۇ. ئالدى بىلەن جامائەتنى ئويلاش كېرەك. ئاش قارشىدىكى خەلقنى، كۆپچىلىكنى، مانا ئاش كۆپ سانلىقنىڭ ئۆزىنى، ئۆزىدىن باشقا كىشىنىڭكى ئۆزىنى ئويلاپ تۇرۇپ، ئاندىن كېيىن بىر ئىش قىلالىسا، ئۇ ئادەم رەسمىي ئەقىللىق ئادەم بولىدۇ. بولمىسا شۇ ھېچقانداق نەرسە ئالدىدىكى ئادەمنى ئويلىماي، ئۆزى كاللىسى بۇزۇپ قىلسا، ئۇ چاغدا ئۆزى بۇ ئىشنىڭ ھەممىسى بۇزۇلىدۇ. شۇڭا دىننىڭ مەسىلىسىنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ شۇ. بۇ يەردە ھەرگىز دىننىڭكى پەرز بولغان، ھەد مۇئەييەن بولغان نەرسە چۈشۈرۈپ، ئۇنى تۆۋەنلىتىپ دېگەن ئەمەس. مانا ھازىر دېگىنىمىزدەك ئەڭ يۇقىرى، مەسىلەن، ناماز مەسىلىسىدە، مەسىلەن، سۈرە پاتىھە نېمىنى، سۈرە، يەنى بىر پاتىھەنى ئوقۇپ، ئۈچ سۈرە، ئۈچ ئايەت يا ئۈچ ئايەت سۈرىنى ئوقۇسا تامام بولىدۇ. ئەمدى ئەڭ تۆۋىنى شۇ. ئەمما بۇنىڭكى ئەڭ يۇقىرى بىر پارە ئوقۇۋاتامدۇ، ئىككى پارە ئوقۇۋاتامدۇ، ۋاقتى چىقمىغان بولسا، ئۇ چاغدا بولۇۋەرگەن گەپ. سەجدىنىڭكى ئۆزىدىمۇ ئەڭ يۇقىرى دەرىجىدە 15 مىنۇت قىلامدۇ، يېرىم سائەت قىلامدۇ، ئۆزى شەخسىي ئوقۇۋاتىدۇ، مۇشۇنداق چوپ بولىدۇ. بۇ ئەڭ يۇقىرىسى. ئەمدى بۇنى ئاپىرىپ، ئەمدى بۇ ئەڭ ئېغىر. بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزى بۇنى قارىتىپ قالسا، مۇشۇنداق يەر قارىتىۋاتقان گەپ. سىز ئۇنى تەسلەشتۈرۈپ، ئۇنداق چوق قىلماي، جامائەتلەر مۇشۇنداق قىلغان ۋاقىتتا ئاسانلاشتۇرۇپ، مۇشۇنداق ئەڭ تۆۋىنى ئۈچ قاتار ياكى ئۈچ ئايەتنى ئوقۇيسىز، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بولىدۇ ناماز دەپ مۇشۇنداق قىلىپ بېرىڭلار دېگەن گەپ شۇ. بۇ يەردە ئاسانلاشتۇرۇڭ دېگەن شۇ. شۇڭا ئىسلام دىنىمىزنىڭ ئەھكامى ئۆزىدە ھازىر دېگىنىمىزدەك يۇقىرى، ئوتتۇرا، نورمال ئوتتۇرا. ھەر قانداق نەرسە. ناماز ۋاقتىدىمۇ شۇ. مەن شۇڭا بىرىنچى قېتىمدا ئوقۇش نېمە ئەڭ ئەۋزەل. بەزى نامازنىڭ ئوتتۇرىدا ئوقۇش ئەۋزەل، بەزى سەل كېچىكتۈرۈپ ئوقۇش ئەۋزەل، بولمىسا بامدات نېمىسى قاتار ھەنىپىي مەزھەپ نېمىسىدە مۇشۇنداق چوپ بولغان گەپ. بۇ يەردە ئاپىرىپ ئاسانلاشتۇردۇق دەپ پەرز بولغان نەرسە ئوقۇمىساڭ بولىدۇ. ھىجاب يېپىش كەلگەن ۋاقىتتا تاقىمىساڭ بولىدۇ. ئېغىر كېلىپ قالىدۇ ئىنسانلارغا دەپ ئۇنداقچۇ نەس بار يەرنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇنى ئۇجى بىلىپ يېتىشكە شۇ بولمايدۇ. ۋە بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياخشى كۆردى يەڭگىللىتىشنى. ۋە يەڭگىللىتىشنى نېمە قىلدى؟ ئىنسانلاردىن، ھەر ئىنسانلارغا يەڭگىللىتىشنى ياخشى كۆردى. ۋە تەسەتتەرى. يەڭگىللىتىشنى ياخشى كۆردى. ۋە ئىنسانلارغا سەيرى قىلىپ، ئىتتىكرەك مېڭىش نېمە قىلىپ، تەسەررىي. ۋە ئىنسانلارغا ئىتتىكرەك مېڭىپ، ئىتتىكرەك ھەرىكەتنى ئىتتىكرەك قىلىپ، مۇنداق قىلىشنى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇنى بىر يەرگە قاپسىلىپ، ئېغىر قىلىپ ماڭالماي، ئۇنداق ئەمەس. ئۇنى ئىتتىك مۇنداق ماڭغۇزۇپ، تۈگىتىپ، مۇشۇنداق قىلىشنى نېمە قىلدى؟ ياخشى كۆردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بۇ؟ قىلىقى دەيدۇ. شۇنىڭدەك، مانا ھازىرقى دەۋرىمىزدە تەبلىغ ۋە ھاكازا كەلگەن ۋاقىتتا تازا قىلالماي، ئۇنى ئاشۇ ئىنسانلارنىڭ ئېھتىياجىغا ئاساسەن، 10 مىنۇت، 15 مىنۇت بولامدۇ، ئەگەر سىز رەۋرۇس تەقۋا، مۇتتەقى سىزنىڭ گېپىڭىزنى ئاڭلىسا، ئۇ چاغدا مۇھىم گەپ بولغان بولسا، ئۇ چاغدا دېسىڭىز بولىدىغان گەپ. بولمىسا، ئاپىرىپ ئۇ خەقنىڭ نېمىسى بار، ئۇنچە ئۇلا دېمەس. ئۇنىڭ باشقا چىقىشلار چوپ بار. مانا ئۆزىنىڭكى ئاتىسى بولغان ئەبى بۇردىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ دادىسى رىۋايەت قىلدى، دېدى دادىسى. ئۇ ۋاقىتتاكى ئەۋەتىۋىدى بۇ دادىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قوشۇنغىچۇ ئاشتا ئەۋەتىپتۇ. ۋە مۇئاز ئىبن جەبەلنى مۇشۇنداقچۇ بىر يەرگە ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىگە دەپتۇ. يەسسىرا ۋە لا تۇئەسسىرا، بەششىرا ۋە لا تۇنەپپىرا ۋە تاتاۋا دەپتۇ. سىلەر نېمە قىلىڭلار؟ ئاسانلاشتۇرۇڭلار. ھەرگىز تەس ئىشنىچۇ قىلىپ، ئۇنداقچۇ قىلماڭلار. ئۆز ئوتتۇرىڭدا يا بىر يەرگە بارغان ۋاقتىڭىزدا. ۋە بېشارەت بېرىڭلار. خوش بېشارەت بېرىڭلار. ۋاي، مانا قىلساڭ مانچە ساۋاب بولىدۇ، مۇنداق بولىدۇ، جەننەتكە كىرسەڭ ئۇنداق، مۇنداق بولىدۇ دەپ، خەقنىڭ ناھايىتى كۆڭلىنى مانا ئۇتىدىغان، كۆڭلى ناھايىتى ياخشى بولىدىغان، خوش بولىدىغان گەپنىچۇ قىلىڭلار. ھەرگىز نەپرەتلەندۈرىدىغان، زېرىكىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. ۋە شۇنىڭدەك تاتاۋا. شۇ چاغدا ئىككىڭلار بىر ماڭغاندىن كېيىن بىر-بىرسىگە بويسۇنۇپچۇ مېڭىڭلار. مەن ئۇنداق، سەن ئۇنداق دەپ ئۆزۈڭلار ئوتتۇرىدا ئىختىلاپ تېپىپ، مانا بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. دېگەن دەيدۇ. ئەمدى تاتاۋا. بىر-بىرسىگە بويسۇنۇڭلار. مانا بۇ ئەڭ نېمە ئۇ؟ مۇھىم ئىش. بىر يەر، بىر قانچە ئادەم بىر يەرگە كېلىشى، جەمئىيەت بولۇشى، كوللېكتىپ بولۇشى ئۆزىدە جەزمەن بىر-بىرسىگە بويسۇنۇپ، نېمىگە پىكىر قىلىش، مۇشۇنداقچۇ مېڭىش ناھايىتى نېمە ئۇ؟ ئەخلاق. دېدى مۇسا، يا رەسۇلۇللا، جەزمەن بىز بىر زېمىندىكى ئىش ياسىلىدۇ، ئۇ زېمىندا مانا ھەسەلدىن بولغان بىر ھاراقنىچۇ ياسىلىدۇ. دېيىلىدۇ، ئۇنىڭغا شۇ يەردە شۇ ھاراقنى ئاساسەن خام ماتېرىيال قىلىپ، ئۇنىڭدىن ھاراق نېمە، ھەسەلنىڭ ئۆزىنى خام ماتېرىيال قىلىپ ھاراق ياسايدىكەن. ئۇنىڭغا ئاندىن كېيىن ئۇ يەرنىڭكى ئۆزىدە بىت دەپ ئاتايدىكەن. مانا مۇشۇ يەردە بىر نەرسە ئاتايدۇ. بۇ نەرسە كەرەم ئۆزى، يەنى يەمەندە. يەمەندە مۇشۇنداق ئىكەن. بۇ نەرسە كەرەم ئۆزى بىزگە ھالالمۇ، ھاراممۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، يەنە بىر ئىچىملىك ئۆزى بىر ئارپىدىن. ئارپىدىن ياسايدىغان يەنە بىر ھاراق ئىچىملىك باركەن. ئۇنىڭغا دېيىلىدىكەن، مىزىر دېيىلىدىكەن. شۇ ئاپىدىن ياسالغان ھاراقنىڭ ئۆزىنى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، كۇللۇ مۇسكىرىن ھارام. ھەر قانداق مەست قىلىدىغان نەرسە بولغان بولسا ئۇ، مەيلى ئۇ مەست قىلىدىغان نەرسە، مەيلى ئۇ ئەسلىسى ھەسەل بولسۇن، ياكى ئاپىدىن ياسالسۇن، ياكى باشقا نەرسە ياسالسۇن، ياكى باشقا بىر نەرسە كېرەكتىن ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مەسىلەن، ھەپ ياكى ھەر خىل نەرسە كېرەكنىڭ ئۆزىنى خام ماتېرىيال، مانا خىمىيەۋى ماددا ئارقىلىق مۇشۇنداق قىلسۇن، مەستلىك قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئىسلام دىنىمىز بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھارام دەيمىز. نېمە ئۇ؟ ھارام دېدى. يەنە پەيغەمبەر دېمەك، ئىككىسى بىر يەرگە ئەۋەتكەن ۋاقىتتا ئالاھىدە پەيغەمبەر بۇ يەرگە نېمە قىلغان؟ تەۋسىيە بولغان. تەۋسىيە بولغان ۋاقتىدا يەنە نېمە دېدى ئۇ چاغنىڭ؟ يەسسىرا ۋە لا تۇئەسسىرا دېدى. ئۇنداق بولغاندىكىن بىز ئىنسانلارغا دەۋەت قىلىش جەھەتتە ئۇلارنىڭكى رەسمىي، مانا ئىسلام دىنىغا، ئۇلارنىڭكى قەلبىدە رەسمىي ئىمان كىرىپ بولغان قەدەر، مانا مۇشۇنداق ئۇسۇلنى قوللىنىشىمىز چوق كېرەك. ئاي، باشتىن باشلاپلا، قىلىۋاتقان ئىشنى ھەممىسى مانى قىلما، ئانى قىلما، ھاراق ئىچىشكە ھارام دەپ قويساق، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ دەرھال يانىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەۋەت، ئىككىسى بىر يەرگە ئەۋەتكەنكى شۇ، ئاشۇنداق ئەۋەتكەن يەر بىر قەبىلىنىڭ ئۆزىگە. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە ئالدىدا ئۇنىڭ ئەڭ ھال قىلغان يېرى نېمە؟ ئىمان. ئاللانىڭكى بار بىر يوق ئىكەنلىكىنى بۇنى نېمە قىلىش؟ بىلدۈرۈش. ئۇنداق بولغاندىكىن بۇ رەسمىي كاللىسى ئورناپ بولغاندىكىن، ئەقلى بولغاندا ئىشلەپ، ئۇنچە بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئاندىن كېيىن رەسمىي تەدرىجىي ئۆتكەندىن كېيىن ئاندىن كېيىن ئاللانىڭ مۇشۇنداق مۇشۇنداق بۇيرۇقلىرى بار. ئۇندىن كېيىن مۇشۇنى قىلمىساق بولمايدۇ دېگەن، ئۇندىن كېيىن ماقۇل دەيدىغان گەپ. بۇ. دېدى ئەبى تەيياھ. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئاسانلاشتۇرۇڭلار ۋە ھەرگىز تەسلەشتۈرمەڭلار. نېمىنى؟ ئىسلام دىنىنىڭكى شۇنداق قىلىشقا مۇۋاپىق بولغان ئەھكام ۋە تەلىماتلىرىنى. ئەمما ئۇنداق ھەرگىز كىرگۈزمەيدىغان يەر بار، ئاللىماقچە بەركىتىپ قويغان، ئۇ ئۇنداق ئەمەس. ۋە نېمە دېدى پەيغەمبەر؟ ۋە سەككىنۇ ۋە لا تۇنەپپىرۇ. شۇ بارغان يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزىنى سەكىنەت تاپقۇزۇڭلار، ئارام تاپقۇزۇڭلار، ئۇنى غۇلغۇلىسى قورقۇتىدىغان قورقۇنچ ئەھۋالدا دەپ ئۇنداق قىلماڭلار، ھەرگىز نەپرەتلەندۈرمەڭلار. ھەرگىز ئىسلام دىنى نەپرەتلىنىدىغان بۇنداق سۆز، ھەرىكەت، ئۇنداق بىر ئىشنى چوق قىلماڭلار، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دەيتتى. داۋاملىق مۇشۇنداقچۇ دەيتتى، دەيدۇ. ئۇنداقكەن بىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ھازىرقى مۇشۇنداق ھەممە ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ئارىلىشىپ ياشاپ كەتكەن بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا يەنە بىر مۇسۇلمان بولمىغان ئادەمنىڭ ئۆزى بىزنىڭكى ئاشۇ مۇسۇلمان بولغىنىمىزغا قاراپ، ئۇ ئادەم ئۆزى مۇسۇلمان دېگەن مانداق بولىدىكەن دەپ ئۇ چاغدا ئۇقىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بىز شۇ ئادەمگە بولغان تەسىراتىمىزنىڭ ئۆزىنى ۋە تاشقى قىياپىتىمىز، ئەخلاق، سۆز، مۇئامىلىمىزنى رەسمىي توغرا بىر شەكىلدە قىلىشىمىز كېرەك. بۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن يات ئادەملەرنىڭكى ئالدىدا ئىسلام دىنىدىن نەپرەتلىنىدىغان، ئۇنىڭدىن مۇشۇنداق نېمە قىلغان، قاچىدىغان، ئۇنداق بىر گەپ سۆزنى قىلماسلىقىمىز چوق كېرەك. ئۇنچە قىلماسلىقىمىز كېرەك. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم دېدى، ئىختىيار بەرمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ئىختىيار بېرىلمىدى. ئىككى كىشىنىڭكى ئوتتۇرىسىدا ھەرگىز، مەگەرلا بولسا پەيغەمبەر شۇ ئىككى كىشىنىڭكى نېمىسىنى، ئارىسىنى تۇتتى، مادامىكى گۇناھلىق بولمىسا. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئىككىسى ئىختىيار بېرىپ قالسا، شۇ ئىككى كىشىنىڭكى ئىچىدە قايسى گۇناھلىق بولمىسا، ئاسانلا بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى چوق قىلدى. شۇنى چوق قىلدى. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى نېمە ئۇ؟ تەلىماتى مۇشۇ. ئەگەر شۇ دىنغا ئائىت ئاشۇنداق بىر ئىبادەت ۋە ھاكازا بولغان بولسا، ئۇنىڭدا بىر قانچە ئاشۇنداق ئىختىيار ئىش بولغان بولسا، بۇنىڭ ئىچىدىن بىزنىڭكى شۇ شارائىتىمىز، تەبىئىتىمىز ۋە بىزنىڭكى ئەھۋالىمىزغا لايىق بولغان ئىشنى قايسى مۇۋاپىق، شۇنى تۇتۇپ چوق قىلىشىمىز كېرەك. ۋاي، ئۇ يەردىكى ئانداق قىپتىمىش، بىز مۇنداق قىلدى، ما يەردىكى مۇنداق، مۇنداق، ئۇنداق ئىش يوق. شۇ ئىشنىڭ ئۆزى شۇ يەردىكى ئەھلى ئىلمىنىڭ ئۆزى شۇ نەچچە ۋاقىتتىن ياقى قىپ، ئاشۇ ئۆگىتىپ كەلگەن نەرسە بار. ئۇنداق بولغاندا شۇنى چوق قىلىشىمىز چوق كېرەك. شۇنى قىلىشىمىز كېرەك. ئەگەر ئۇنداق قىلمىساق قانداق بولىدۇ ئىنسانلارنىڭ ئۆزىدە؟ ئىنسان نەپرەتلىنىپ قاچىدىغان گەپ. ئۇ يەردىكى جۇغراپىيەلىك ئورۇن، شەرت-شارائىت، ئۇلارنىڭ ئەھۋالى، مەسىلەن، مۇستەملىكە، مۇستەملىكە ئەمەس، كاپىرنىڭ قولىدا، مەسىلەن، مۇستەملىكە بولغان مىللەت بىلەن مۇستەملىكە بولمىغان ئۆزىنىڭكى ئەھكامنى ھەممىنى شۇ كەڭرى دائىرىدە ياشاۋاتقان خەلقلەرنىڭكى ئىچىدە دېيىۋاتقان پەتىۋا بىنەس كېرەكنى ۋە قىلىقلارنى ئۆزىنى ئۇ يەرگە ئاپىرىپ تېڭىشقا بولمايدۇ. چۈنكى ئۇ نېمە ئۇ؟ ئۇ تۈپتىن ئوخشىمايدۇ. ئۇنى ئىدارە قىلىۋاتقان دىننىڭ ئەڭ، بولۇپمۇ بىز ئۇيغۇرلارنىڭكى ئاجايىپ دۈشمەن. ئۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدىكى زادى مۇھىم نېمە بار؟ ئېتىقاد، پەرز نېمە بار؟ ئۇنى ھەرگىز ئۆزگەرتىشكە بولمايدۇ. ئەمما باشقا بىر نەرسىلەرنى قىلىش ئارقىلىق بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى مىللىي نېمە، ئۇنىڭدىن باشقا، باشقا مىللەتلەرنىڭكى مۇشۇنداق بىر نەرسە ئوخشاپ قالىدىغان بىر نەرسىلەرنى ئەكىرىپ مۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئەگەر بىزمۇ مۇستەقىل دۆلەت بولسا قانداق ياشىساق مەيلى ئىدى. چۈنكى بۇنى سەۋەب قىلىدۇ ئاندىن كېيىن. سەۋەبكە مۇشۇنداق قىلىۋاتىدۇ ھازىر. قىلىپ بولدىغۇ زادى ئۇنى. ئەگەر شۇ نەرسىنىڭ ئۆزى گۇناھ بولغان بولسا، بىرتى پەيغەمبەر شۇ نەرسىدىن ئىنسانلارنىڭكى ئەڭ يىراق ئىدى. ھەرگىز قىلمايتتى دەيدۇ. ھەرقانچە ئاسان بولسۇن، گۇناھ بولسا. گۇناھ بولغان نەرسە. ۋە ئىنتىقام ئېلىپ باقمىغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالمايتتى. ئۆز نەپسى ئۈچۈن ھېچقانداق نەرسە، ھەرگىز ئۆزىنىڭكى شەخسىيىتىگە يېتىدىغان مۇشۇنداق بىر زەرەر، مۇشۇنداق ھاقارەت بىر نەرسە بولغان بولسا، بۇنىڭدا پەيغەمبەر مەن سېنىڭدىن ئىنتىقام ئالىمەن دەپ ھەرگىزچۇ دېمەيتتى. ئۇ ئىشنى قىلمايتتى. لېكىن شۇكى يېتىلغاي ئاللانىڭكى ھۆرمىتى. يەنى ئاللا تائالا ھارام قىلغان نەرسە كېرەكنى ئۆزى، ئۇ نەرسىنى كېرەكنى ئۆزى قىلىش ئارقىلىق ئۇ ھارام نەرسىنى ئۇ يەردە قىلىدىكەن. قىلغان ۋاقتىدا شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن پەيغەمبەر ئازار بېرىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن پەيغەمبەر نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن ئۇنى ئىنتىقام ئېلىپ، ئەگەر جازالاش تېگىشلىك بولسا جازالاپ، ئۇنى تەنقىدلەيدىغان ئىش بولسا تەنقىدلەپ، قارشى تۇرغان ئىش بولسا قارشى تۇرۇپ، مۇشۇنداق قىلىدۇ. ئۆزىنىڭ شەخسىي كەلگەندە ھەرگىز ئۇنداق قىلمايتتى. شۇڭا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى يېتىۋاتقان بولسا، بۇنىڭكى سەۋەبى بىلەن ئاللا ئۈچۈنچۇ ئىنتىقامچۇ ئېلىپ بەردى. ئۆزى ئۈچۈنچۇ ئالمايتتى. مانا بۇ پەيغەمبەرنىڭكى خۇسۇسىيىتى، ئەخلاقى. شۇڭا بىز دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن، بىز ئەھلى ئىلمى دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى، شۇنىڭدەك مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقانلارنىڭ ئۆزى، ئەگەر بىزنىڭكى شەخسىيىتىمىزگە ئاشتاق بولغان بولسا، بۇ ئەپۇ قىلىشىمىز ياخشى. ئەگەر بۇ دىن ئۈچۈن، دىننىڭ قۇرئان، ھەدىسكە مۇشۇنداق ھاقارەت ياكى مۇشۇنداق قىلغان بولسا، بىز ئۇنىڭدىن ئىمكانىيىتىمىز بولغان بولسا ئىنتىقامچۇ ئېلىپ، ئۇنىڭ جازاسى بەرگۈدەك بولسا بېرىشچۇ كېرەك. بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى تەۋسىيەچۇ قىلىدۇ. ئەزرەق ئىبن قەيس رىۋايەت قىلدى، دېدى ئەزرەق. بىر بىز بىر ئۆستەڭنىڭكى قىرغىقىدىچۇ ئىدۇق. ئەھۋاز دېگەن جايدا. ئەمدى ئەھۋاز دېگەن جاي نېمە؟ ئەھۋاز دېگەن ھازىرقى ئىراننىڭكى مۇشۇ غەربىي جەنۇب تەرەپتە تۇرغان، مۇشۇ ئىراقنىڭكى چېگرىسىدا تۇرغان بىر چوڭ مەشھۇر بىر شەھەرنىڭ ئىسمى. ھازىرمۇ بار ئەھۋاز دەپ. شۇنداق. شۇ بىز ئەھۋاز دېگەن بىر جايدا ئىدۇق. ئەھۋاز جايدىكى، ئەھۋاز دېگەن جايدىكى بىر ئېرىقنىڭ قىرغىقىدا ئىدۇق. جەزمەن يوقاپ كەتكەندە، غايىب بولۇپ كەتكەن ئىدى. بۇ ئېرىقتىن، ئۆستەڭدىن سۇ يوقاپ كېتىپتىكەن. شۇ ۋاقىتتا يا سۇ يوقاپ كەتمە، قۇرغاقچىلىق بولۇپ كەتتىمۇ، سۇ يوقاپ كېتىپتىكەن. بۇ يەردە نەزەبە دېگەن گەپ غايىب كەتتى، چىقەتتى، يوقاپ كەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن كەلدى. ئەبۇ بۇرزەت ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئاتقا مىنىپچۇ كەلدى. ئاتقا مىنىپ كەلگەندىكى ناماز ئوقۇدى بۇ ئادەم ۋە قويۇۋەتتى بۇ ئادەم، ئۆز ئېتىنىچۇ قويۇۋەتتى. ناماز ئوقۇماي ئېتىنى قويۇۋەتتى، باغلاپ قويۇپچۇ قىلماپتۇ. شۇنىڭ بىلەن ئاتچۇ كەتتى دەيدۇ. ھە، باغلىمىغاندا كېتىدۇ ئات. كېتىپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ ئەبۇ ئەسلەمەت، ئەبۇ بۇرزەت ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى نامىزىنى تەرك ئەتتى. يەنى جامائەت بىلەن ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىنى تەرك ئېتىپتۇ. جامائەت بىلەن ئوقۇماپتۇ. ئۇ ئوقۇغاننىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئىچىدە بۇرۇن ئوقۇيمىز دەپتىكەنمەن دەيمەن. كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنى ئوقۇماپتۇ. مەن ئاتتىم، قىلمىدى. شۇنىڭ بىلەن تەرك ئەتتى بۇ زات. ئۆزىنىڭكى جامائەت بىلەن ئوقۇيدىغان نامىزىنى ئاتنىڭكى جەھىتىنى تەرك ئەتتى. بۇ ساھابىدە ئەمدى. شۇ تەرك ئەتكەن دېگەن، شۇنىڭ بىلەن ئالدىنى قىلدى. ھە. نېمە قىلدى؟ ھە، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەتتاكى تاپتى بۇ ئەبۇ بۇرزەت ئەسلەمى بۇ ئاتنى تاپتى. شۇ ئاتنى تېپىپ ئۇنى تۇتتى، ئاندىن كېيىن كەلدى. كېلىپ ئاندىن كېيىن ئەبۇ بۇرزەت ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى نامىزىنى نېمە قىلدى؟ ئادا قىلدى. قازا قىلغان گەپ ئۆزىنىڭ نامىزىنى چوڭ، ئەمدى ئۆزى ۋاقتىدا بولغاندىكىن ئادا. قازا دېگەن گەپنى ئادا دېگەن مەنىدە بار. ئۆزى نامىزىنى نېمە قىلدى؟ ئادا قىلدى. ئادا قىلىپ بولغاندىكىن ۋاقتىدا ئوقۇقلۇق بولمىسا، جامائەت بىلەن ئوقۇغان ئوقۇيالماقلىق. شۇنىڭ بىلەن بىزنىڭ ئىچىمىزدە بىر ئادەم باركى، ئۇ ئادەم ئۈچۈن بىر پىكىر بار ئادەم بارتى. بىزگە ئوخشىمايدىغان. خاۋارىج دەيدۇ ئەمدى. شۇ بىر ئادەم باركەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئالدىنى قىلدى، ھادىتىكى دەيدىكى، نېمە دەيدۇ؟ ئۇندۇرۇ ئىلا ھازا شەيخ. قاراپ باقىڭلار ما قېرىغا، ما شەيخقا. ساھابىمىش. قانداق قىلدى؟ تەرك ئەتتى ئۆزىنىڭكى نامىزىنى، بىز بىلەن ئوقۇيدىغان جامائەت نامىزىنى، ئاي، ئاتنى دەپ، ئاي، ئېتىنى دەپ تەرك ئېتىۋاتىدۇ ئەمەسمۇ؟ بۇ قانداق ساھابە بولىدۇ بۇ؟ دەپتۇ خاۋارىج. شۇنىڭ بىلەن ئەبۇ بۇرزەت ئەسلەمى شۇنىڭ ئالدىنى قىلىپ دېدىكى، ما ئەننەپەنى ئەھەدۇن. مېنى ھېچقانداق بىر كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مەن ئايرىلىپ كەتكەن زاماندىن تارتىپ مېنى ھېچقانداق بىر كىشى تەنقىدلەپ باقمىغان. سەن تەنقىدلەرسەنغۇ، دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بۇرزەت ئەسلەمى، جەزمەن مېنىڭكى ئۆيۈم يىراق. مۇتاراخى دېگەن ھازىر بۇ يەردە نېمە؟ يىراق. يىراق، مۇتاراخى دېگەن. يىراق. ئەگەر مەن ناماز ئوقۇسام، ماقۇل سەن بىلەن بىللە. ۋە مەن ئېتىمنى نېمە قىلسام، تەرك ئېتىۋالسام، كەتسۇن مەيلى دەپ ئاشۇنداق ماڭسام، مەن كېلەلمەيمەن ئەمەسمۇ؟ مېنىڭكى بالىۋاقامنىڭ قېشىغا كېچىكىشلىك كېلەلمەيمەن ئەمەسمۇ؟ يىراق تۇرسا. دەپ ئاندىن كېيىن ئەبۇ ئەسلەم بۇرزە يەنە گەپ قىپتىكەن. جەزمەن ئەبۇ بۇرزەت ئەسلەمى يەنە شۇ گەپنى قىلدىكى، جەزمەن بۇ زاتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ھەمراھ بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئىشنىڭكى ئاسىنىچۇ كۆردى. مۇشۇنداق نېمە؟ ناماز ئوقۇۋاتسىمۇ، شۇ جامائەت ئوقۇۋاتسا، يوقاپ كەتسىمۇ، ئوقۇ دېمەيتتى. بۇ ئاسان نېمە؟ سېنىڭكى ئاسان ئىشقا ئەگەر قويساڭ، سەن ئۆيگە بارالمايسەن. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭ ۋاقتى بار. سەن ئوقۇپ بولساڭ، ناماز ۋاقتى كەتمەيدۇ. ئوقۇسا نېمە بولىدۇ؟ پەقەت جامائەتنىڭكى پەزىلىتى كەپ قالىدۇ، پەقەت. بۇ ناماز ئادا تاپىدۇ. مۇشۇنداقچۇ قىلىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ مۇشۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، بۇ خاۋارىجنىڭ ئۆزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىغا ئاشۇنداق ئازار بەرگەن. مۇشۇنداق قىلغان. مەن ھازىرقى كۈندىغۇ شۇ ئىسلام دۇنياسى ۋەيران قىلىۋاتقان تائىپە گۇرۇھنىڭ ئۆزى شۇ ھازىرغا قەدەر. ئىبن شىھابتىن خەۋەر رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئابدۇللا ئىبن ئۇتبە، شۇنداق دەپ جەزمەن، مانا، ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى، ئەبۇ ھۇرەيرە شۇ ئۇبەيدۇللاغا شۇنداق دەپتۇ، جەزمەن بىر ئەرابىي، سەھرالىق ئەرەب مەسچىتكە سېيىپ قويدى دەيدۇ. چۈنكى ئۇ ئەرابىي مەسچىتتىمۇ نېمە ئۇقمايدۇ-دە ئۇ. سېيىپ قويدى. سېيىپ قويغاندىن كېيىن ئېتىلدى. بۇ كىشىگە ئىنسانلار ئېتىلدى. تاشۇكى نېمە قىلغاي، ۋاقى بولغاي بۇ نېمىگە، ئەرابىيغا. يەنى ۋاقى بولغاي، ئۇرىمىز بۇ كۈينى. نېمە ئۈچۈن سېيىۋاتىدۇ دەپ، ئاشۇنداق ۋاقى بولدى. يەنى ئېتىلدى ئىنسانلار، توپلاندى. شۇنىڭ ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دېدىكى، دەئۇھۇ، ئۇنى تەرك ئېتىڭ، چېقىلماڭلار. ۋە تۆكۈۋېتىڭلار، مانا، ئۇنىڭكى سۈيدۈككە سۇدىن بولغان بىر سۇغا ياكى بولمايسا سۇدىن بولغان بىر قانچە قاچىنىڭ ئۆزىنى ئاپىرىپ تۆكۈۋالساڭ، شۇ ئاسان ئىش ئەمەسمۇ؟ بۇ يەردە ئاپىرىپ سېيىپ بولغاندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ ئۇرۇشۇپ، ئۇ يەردە ۋارقىرىشىپ قالغاندىن كېيىن، بۇنىڭدىن كۆرە ئۇنى ئاپىرىپ، ئۇنىڭكى ئاسان بىر ئىش بار. ئۇ ئۇقماپتۇ، بىلمىگەندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ، ئۇنىڭ ئورنىغا ئاپىرىپ، سۇنى ئاپىرىپ تۆكۈۋالساڭ، پاكىز بولىدۇ ئەمەسمۇ؟ تۈگىدى ئەمەسمۇ؟ بۇ ئاسان ئىش مانا. نېمىشقا ئۇنداق قىلىسىلەر؟ دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىننەما بۇئىستۇم مۇيەسسىرىن ۋەلەم تۇبئەسۇ مۇئەسسەرىن. سىلىنى ئاللا تائالا مۇشۇنداق ئۈممەت قىلىپ، مۇسۇلمان قىلىپ ئەۋەتتى. مۇيەسسىرىن قىلىپ. ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى ئاسىنىنى قىلسۇن دەپ. ئىلگەركى ئۈممەتتىكىدەك ئەڭ قاتتىقىنى قىلسۇن، تەسنى قىلسۇن دېگەنلىدەك خىرىستىيان، يەھۇدىيدەكچۇ، ئۇنداقچۇ ئەمەس. ھازىرقى يەھۇدىنىڭ ئەھۋالىغا قاراپ باقايلى، خىرىستىياننىڭ قىلغان ئىبادەت، ئاشۇ قىلىۋاتقان ئېتىقادنىڭ ئۆزى ئاجايىپ، ئەمەلىيەت، رېئال دۇنياغا زىت، ئاشۇنداق ئىش، خار، ناھايىتى تەس ئىشنى قىلغان ئىبادەتتە. ئاشۇ يەردە تۆۋە قىل دەپ بىچارە پوپنىڭ ئۈستىگە ئېشەككە مىنگۈزۈپ ئاشۇ يەردە. ئۇنى ئاپىرىپ ماشتاق قىل دەپ بىچارە. تېخى يەھۇدىيلارنىڭكى مۇتەئەسسىپ كۆرسە ھەيران قالىمىز-دە ئەمدى. قانداق قىلىپ دىندۇ بۇ دەپ. سىلى ئەۋەتمىدى، ئەۋەتىلمىدى، ھەرگىز سىلى ئەۋەتمىدىڭلار، ئەۋەتىلمىدىڭلار. يەنى ئاللا تائالا سىلىنى مۇسۇلمان قىلىپ مۇنداق قىلىپ ئەۋەتمىدى. مۇئەسسىرىن. ھەر نەرسىگە نېمىسىنى تەسنى قىلسۇن دەپ مۇنداقچۇ ئەۋەتمىگەن. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى، كىشىنىڭكى بىرسىنىڭكى قايسى ئاسان بولسا شۇنىچۇ قىلىڭلار. تەسنىچۇ قىلماڭلار. دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىزمۇ مانا مۇشۇ سۈننەت بويىچە ئەمەلچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى ئۆزىمىز ئايرىم كىرگەن ۋاقىتتا ئۆزىمىز ئىشەن، ئۆزىمىز قانداق قىلساق مەيلى. لېكىن جامائەت كۆپچىلىكنىڭكى ئارىلاشقاندىن كېيىن، كۆپچىلىكنىڭكى سىزنىڭكى ئۈستىڭىزدە ھەققى باركەن، ھەرگىز كۆپچىلىك بىلەن بىللە بولغان ۋاقتىدا، جامائەت بىلەن بىللە بولغان ۋاقتىدا بىر قانچە ئادەم بىلەن ھەرگىز ئۆزەمنىڭكى شەخسىي پىكرى، ئۆزەمنىڭكى مىجەزى دېگەن گەپنى تاشلىۋاتىسىز. سىز شۇنىڭ ئىچىگە ئايرىم ئادەم بولۇپ، ئۇنىڭكى ئەھۋالىغا قاراپ ئانى ئىشچۇ قىلىسىز. سىزنىڭكى شەخسىي مىجەزىڭىز، خۇلقىڭىز، ئۇ چاغىڭىزدا ئۇ شەخسىي خۇي مىجەزىڭىز ئۆزى، سىز شەخسىي ئۆيگە كىرگەندە بالىۋاقىڭىز بىلەن قىلىڭ. ئۇ چاغدا ئىككىسى ئايرىۋېتىش كېرەك. ئاندىن كېيىن ئۇ چاغدا ئىشىمىز توغرا بولغان كېرەك. ئۇ شەخسىي مىجەزنى ئاپىرىپ، جامائەت بولغاندا ئارىلىشىپ، ئۇنى ئاپىرىپ، مېنىڭ مىجەزىم مۇشتاق، ئانداق دەپ قىلىۋالسا نېمە بولىدۇ؟ ھەممە بۇزۇلىدىغان گەپ. بابۇل ئىنبىساتى ئىلەن ناسى. مانا بۇ مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى، مانا كەڭرى يېيىلىشنىڭكى مەشرۇ، ناھايىتى ئەۋزەل ئىكەنلىكىنىڭ بابىدۇر ئىنسانلارغا. ئىنسانلارغا كەپ ئۇنداق نېمە ئۇ سۈرۈم چىراي، ئۇ نېمە سەت چىراي قىلىپ، ئۇنداق قىلماي، قانداق قىلىش كېرەك؟ بۇ يەردە ئىنبىسات دېگەن گەپنىڭ ئۆزى يېيىلىپ. ئىنسانلار بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا يېيىلىپ، مۇشۇنداق كۈلۈپ تۇرىدىغان، مۇشۇنداق كۈلۈمسىرەپ تۇرىدىغان، چىرايى ناھايىتى ئوچۇق، مۇشۇنداق ھالەتتە نېمە قىلىش كېرەك؟ كۆرۈشۈشى كېرەك. مۇشۇنداق ئالاقە قىلىش كېرەك. بۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭ نېمىسى بۇ؟ ئەخلاقى. ھەرگىز ئۇنداق داۋاملىق سورۇن چىراي، داۋاملىق چىراي مۇشۇنداق تۇرغان، مۇشۇنداق قاپىقىنى تۈرۈپ، ئۇنچە توغرىچۇ ئەمەس. مۇشۇنىڭ ئۈستىدىكى. ۋە دېدى ئىبنى مەسئۇد، ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئارىلاشقىن سەن ئىنسانلار بىلەن نېمە قىل؟ ئارىلاش. يەككە يېگانە تۇرۇپ، مەن ئۆزۈم ئالدىغا ئىش قىلىمەن دەپ، ئۇ جامائەتتىن ئايرىلدى، ئايرىپ ئۇنداق قىلما. جامائەتتىن ئايرىلدى دېگەن گەپ شەيتانغا تۇتۇلدۇم دېگەن گەپ. شەيتان يەككە يېگانە قىلىپ قالغان ئادەمنى تۇتىدۇ. جامائەتتىن ئايرىلىپ كەتكەن. ۋەلىكىن ئادەمگە ئارىلاشقان ۋاقتىدا دىققەت قىلىپ ئارىلاش. ۋەلىكىن سېنىڭكى دىنىڭنى جاراھەت قىلما، ئۇ دىنىڭنى. سەن ئېتىقاد قىلىۋاتقان مۇشۇ ئېتىقادىڭ ئىسلام دىنىنىڭ ئۆزىنى خەققە ئارىلاشتۇرۇپ دەپ، ئاندىن كېيىن شۇ بويىچە قىلالماي، ئەسكى ئادەم بىلەن ئارىلىشىپ، ئۇنىڭ ئەسكى قىلىقىنى ئۆگىنىپ، ئاندىن كېيىن بۇنىڭدىن ئۆزۈڭنى ناھايىتى تەقۋا ئادەمنى تاشلىۋېتىپ، دىنىڭنىڭ ئۆزىنى يارا قىلىپ، ئەخلاقىڭ ھارام، خاتا ئىشنى قىلىش ئارقىلىق بۇنداق ئىشنى چوقۇم مەن خەققە ئارىلاشتىم دەپ. ئارىلاشقان ۋاقتىمىزدا كۆزۈڭ قاراپ، قانداق ئادەم دەپ مۇشۇنىڭ نېمە قىلغان، ئۇنى ئارىلىشىپ ئۆتكەن دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىز ئىنسانلار بىلەن ئارىلىشىپ ئۆتۈشىمىز كېرەك. ئارىلىشىپ ئۆتكەن ۋاقتىمىزدا بىزنىڭكى ئېتىقادىمىز، بىزنىڭكى ئەخلاقىمىزغا زىت مۇشۇنداق ئىشنى قىلىدىغان پاسىق، ناچار كىشىلەر بىلەن نېمە قىلماسلىقىمىز كېرەك. ئەگەر ئۇ يەرگە ئارىلىشىپ بىزنىڭ كۈچىمىز يەتمەي، ئۇلارنىڭكى ئۆزى مەن جىق ياكى كۈچلۈك، ئۇ چاغدا بۇنىڭغا ئارىلىشىپ يۈرۈپ، مېنى ئاشۇنداق ئەگىشىپ قىلساق، ئۇچۇ بولمايدۇ. ئەمما ئۇنى تۈزەش مەقسەتنىڭ ئۆزىدە، ئۇنى تۈزەپ، تەبلىغ قىلىپ، مەن ئاللا، ئاللا رەسۇلىنى يەتكۈزۈپ، مانداق قىلىش ئارقىلىق بۇنى تۈزەيمەن دېسەك، ئۇ چاغدا تېخىمۇ نېمە ياخشى. ئەمما سىز ئۇنداق قىلىشىڭىز نېمىڭىز يوق، ئۇ نېمە يوق، كۈچىڭىز يوق. ئۇنى ئاپىرىپ، ئۇنى مەن ئارىلىشىمەن دېسىڭىز، سىزنىڭ دىنىڭىزنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ جاراھەت بولۇپ قالىدۇ، يارا بولۇپ قالىدۇ، خەقنىڭ ئالدىدا يارا بولۇپ قالىدۇ دېگەن گەپ. ۋاي، ئادەمنىڭ ئۆزى ئەخلاقى مانداقكەن، ئانداقكەن دەپ قالغان گەپ. شۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىرسى، ۋەددىئابەتى مەئەل ئەھلى دەيدۇ. بۇ ئىككىنچى مەزمۇن. بىرسى ئىنسانلارغا كۆرۈشكەن ۋاقتىدا ناھايىتى ئوچۇق چىراي بوپچۇ، يېيىلىپ، مۇنداق تۈگۈلۈپ ئاچچىقىلا ئەمەس، يېيىلىپ چۈشۈپ تۇرۇپ نېمە قىلىش كېرەك؟ كۆرۈش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن مانا بالىۋاقى بىلەن نېمە قىلىش كېرەك؟ بالىۋاقى بىلەن ئارىلىشىپ، مۇشۇنداق ئۆتۈپ، مۇشۇنداق چاقچاق قىلىشىپ، بىر-بىرسى ھەۋۇ دېيىشىپ، مۇشۇنداقچە ئۆتۈشى كېرەك. مۇشۇ ئۈستىگە نېمە باب. دىئابە دېگەن گەپ ئوينىشىش دېگەن گەپ. دىئابە دېگەن مەئەل ئەھلى دېگەن گەپ نېمە؟ بالىۋاقىلىرى، ئاياللىرى، ئوغۇللىرى، قىزلىرى بىلەن مۇنداق ئارىلىشقان سۈرۈپ تۇرۇپ، جىممىدە مۇنداق تۇرۇۋالماي، بالا بىلەن چاقچاقلىشىپ، كۆرۈشۈپ، كۈلۈشۈپ، ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ، مۇشۇنداق ئوتتۇرىلىق مۇناسىۋەت تېخىمۇ چىڭىتىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. مۇشۇ ئۈستىگە نېمە بار؟ مانا ئىسلام دىنىمىز ئائىلىنىڭكى ئەھۋالىغا مۇشۇنداق نېمە بېرىدۇ؟ مۇھىم ئەھمىيەت بېرىدۇ. مانا بۇ كىتابنى ئوقۇۋاتقىلى مۇسۇلمان خەلقىمىز قانچە يىل بولدى؟ 1200 يىل ئەتراپىدا بولدى. مۇشۇنداق كىتابنى ئوقۇش ئارقىلىق مانا ئۇلارنىڭكى ئەخلاقى ناھايىتى ياخشى. مانا بالا دېگەن بالا، ئاتا دېگەن ئاتا، شۇنداق ئەخلاق، شۇنداق چوڭ ئۇلۇغلۇق. مىسال، چوڭلۇقلۇق. دېدى ئەبۇ تەيياھ، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. جەزمەن شەن، مانا بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىننەھۇ دېگەن گەپ. ئىن دېگەن مۇسەققەلدىن مۇخەپپەف. جەزمەن شەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتى بىز بىلەن نېمە قىلدى؟ ئارىلىشتى. ھو، مەن پەيغەمبەر بولغان ئايرىم يەردە تۇرىمەن. مېنى ئۆيۈم باشقا، ئىشخانام باشقا، مەن ئايرىم يەردە تۇرىمەن دەپ ئۇنداقچۇ قىلمايتتى. قانداق قىلدى؟ بىز ئوخشاش ئارىلىشىپ، نېمە قىلساق مۇشتاق قىلىپ، كىشى بولسا كىشى بويىچە ئاشتاقچۇ قىلدى. مانا بۇ ھەر قانداق ئادەم، مەيلى دىنىي ئادەم بولسۇن، ئەھلى ئىلىم بولسۇن، يا دەۋەتچى بولسۇن، جامائەتتىن ئايرىلىپ كەتكەن ۋاقتىدا ھەرگىز ئىشچۇ بولمايدۇ. شۇ بولمايدۇ. ئىچىگە كىرىشىپ، جامائەتنىڭ ئىچىدە نېمە ئىش بار، نېمە خاتالىق بار، نېمە توغرىلىق بار، نېمە كەمچىلىك بار، ئاشۇنى تۈزەپ، شۇ ئادەم بىلەن بىللە ئۆتۈپ، بىللە ياشاپ، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. پاسىل قىلىشقا بولمايدۇ. ھەتتاكى دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭ ئۈچۈن بىر كىچىك بىر قېرىندىشىم بار، ئۇكام بار دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ ئۇكامغا. نېمە دەيتتى؟ يا ئەبۇ ئۇمەير، ما پەئەلە نۇغەير دەپ قويىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام. يا بولمىسا، يا ئەبۇ ئۆمەركەن بۇنىڭكى ئىسمى. ھەي، ئابا دەپتۇ، تەسخىر قىلىپ، يا ئابا. ئەسلى باشقا يا با ئۇمەير دەپ رىۋايەت بار. ھەي ئۇمەيرچۇق. ھەي ئۇمەيرچۇقنىڭ دادىسى دەيدۇ ئەمدى. نېمە قىلدى؟ نۇغەير. نۇغەير دېگەن جىگدىچۈك. بىزنىڭكى ھېلىقى رايونلىرىمىزدا ھېلىقى قاغىنىڭكى، ھېلىقى قاغىغا ئوخشايدىغان، ھېلىقى كىچىك، ھېلىقى قاغىلار بارغۇ، شۇنىڭكى تۇمشۇقى قىزىل. تۇمشۇقى قىزىل بولغان ئاشۇ نەرسە كېرەك، ئاشۇ ئۇچارنىڭ ئۆزىنى نۇغەير، نەغىر دەيدىكەن، نەغران دەپ. بۇنى نۇغەير دەپ قويىدىكەن. كىشى دەپ. ھەي، نېمە؟ ھەي، ئەبۇ نۇماي، نۇغەير. ئەبۇ ئۇمەير. نېمە قىلدى؟ كىچىك ھېلىقى جىگدىچۈك. دەپ، قارىغان چاغدا، كىچىككەن، يۈزى قىزىل ئوخشايدۇ. شۇنى قاراپ، پەيغەمبەر ئانى ئوخشىتىپ، كۆڭلىنى قىلىپ، قىزىقچىلىق قىلىپ، ئانى يېقىمچىلىق مۇشتاقچە قىلىپ قويىدىكەن. ھەتتا كىچىك بالىغىمۇ ئاشتاق مۇئامىلە قىلىدىغان گەپكەن. ئەمدى ھازىرقى دۇنيانىڭ ئىچىدە، مانا بىز ئالىم بولۇپ كەتتۇق، كاتتا ئادەم بولۇپ كەتتۇق دەپ ئاشۇ سۈر ساقلاپ، ئۆزى مۇنداق تۇرۇۋېلىش ئۆزى توغرىمىكەن؟ توغرا ئەمەسكەن. شۇنىڭغا قارىتا ئاندىكى جامائەتنىڭ ئۆزىمۇ بىزگە ئوخشاش بولۇپ كەتتى دەپ، بىزگە ئوخشايدۇ ئۇ ئادەم دەپ، ئۇنداق ھۆرمەتسىز گەپنى قىلىشقا بولمايدۇ. ئەمدى ئۇ چاغدا ساھابىلەر ئاشتاق قىلىتتى. مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق ئۆتسىمۇ، يەنە ئاش كىچىك بالىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ھۆرمەتلەپ، ھۆرمىتىنى قىلىپ، ئۆزى ئاشتاق قىلدى. ئەمدى مۇشۇنداق ئۆلدى دەپ قويسا، ئۇ چاغدا بىزدە، ئەمدى بۇ ئاڭسىز ئادەمنى بىزگە ئوخشاش دەيدىغان بەزى ئەخلاقسىز گەپنى قىلىپ قويىدىغان گەپ. ئۇنى ساقلىنىش ئۈچۈن كېرەك. بابۇل مۇداۋاتى مەئەن ناسى. ئەمدى، ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بېرىتتىم مەن، ئوينايتتىم مەن، مانا ئويۇنچۇقلار، ئويۇنچۇقنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا بىر ئويۇنچۇق بارتتى دەيدۇ. شۇنى نېمە قىلتىم مەن ئۇنى ئوينايتتىم دەيدۇ. ئۇنى نېمە قىلتىم ئۇنى؟ ئۇنى ئوينايتتىم. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە بۇ ھېلىقى بەنات دېگەن گەپنى قىز بالا دېگەن ئەمەس. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا بەنات ئوينايتتىم دەپ، بەنات دەپ ئاتىلىدىغان قىز بالىلارغا لايىق بولغان بىر ئويۇنچۇق باركەن. شۇ ئويۇنچۇقنى ئوينايتتىم دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا كىرگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن، 6-7 ياش، 9 ياش ئەتراپىدا كىرگەندىن كېيىن ئويۇنچۇق ئوينايدىغان ۋاقتى ئىكەن. شۇ ۋاقتىمىزدا، شۇ ئائىشەمنى شۇ ئوينايتتىم دەيدۇ. ئوينىغاندىن كېيىن ۋە بېرىتتى مەن ئۈچۈن بىر مۇنچە نېمە بارتتى، ھەمراھىم بىلەن بارتتى دەيدۇ، مەن ئوخشاش ئوينايدىغان. مەن ئوينايتتى، ئۇلار مەن بىلەن بىللە ئوينايتتى. قانداق قىلىپ ئوينار؟ بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى كىرسە، مەن بار ئۆيگە كىرىپ قالسا، قانداق قىلىپ ئۇلار؟ يەقەممەنە مىنھۇ. مانا ئۇلار پەردە بولۇپ ئايرىلدى، يەنى پەردە بولدى، يەنى بىر يەرگە مۆكۈنۈپ مۇشتاق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام گۈپپىتى مەن يۈگۈرۈپ مۇشتاق چۇ قىلدى. شۇڭا قانداق قىلدى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاندىن كېيىن مېنى قويۇۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى ئىختىيار ھالەتتە قويۇۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلارنى ماڭىچۇ ئىختىيار ھالەتتە قويۇۋەتتى. ھە، بوپتۇ، بۇ ئوينىۋالسۇن دەپ پەيغەمبەر تاراتىش كېتىدۇ. شۇنىڭ بىلەن مېنى نېمە قىلدى، ئوينايتتى، ئۇ قىز بالىلار مەن بىلەن بىللە ئوينايتتى. دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلىقى مۇشۇ ئەخلاقى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئىنساننىڭكى، كىشىنىڭكى ئۆزىنىڭكى يېشى ۋە ئۆزىنىڭكى مەرھەلىسى، ئۆزىنىڭكى باسقۇچى قانداقتى، شۇنىڭغا قاراپ مۇئامىلە قىلاتتى. ئەمدى ئائىشەنىڭ ئۆزى، ئۆزى كىچىك بولسىمۇ، شۇ ۋاقىتتا ئائىشە تېخى ئۇ نېمە، تېخى بالاغەت يەتمىگەن بىر ۋاقىتتىكى قىز. ئۇ چاغدا ئېلىپ ئاشتاق قىلسىمۇ، لېكىن بالاغەت يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن 9 ياش، 10 ياش ئەتراپىدا ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بىنا قىلدى دېگەن ئىش بولغان. بۇچۇ بولغان. ئۇنىڭدىن بۇرۇنقى پەيغەمبەر ئەلەيھىسسالام 6 ياشتا ئېلىپتۇ. قالغان مىللەتلەرنىڭ ئۆزى تېخى 2 ياش، 1 ياش تۇرۇپ، نېمىدە تۇرۇپ تېخى قۇچىقىدا قىز بالىنىڭ ئۆزىنى بىز ئېلىۋالىدىغان ئىشچۇ بارتتى. شۇ چاغدا، ۋە مەن بالاغەت خوتۇن قىلىمەن دەپ. شۇ چاغدىن ئۆزىدە ئومۇملىشىپ كەتكەن شۇ ئەرەبلەردىن باشقا، يەنى باشقا مىللەتلەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھەر قانداق ياۋروپا ھەممىسىدە ئۆزىدە بۇ ئومۇملاشقان ئىش. ئومۇملاشقان ئىش بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىش بارتتى. بۇنداق بىر ئىش نېمە ئۇ؟ دۇرۇستى شۇ چاغنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۆزىنىڭكى قىز بار، ھەتتاكى مېنىڭ شۇ ھەدىسكە قاراپ، ئويۇنچاقنى ئويناشنىڭ ئۆزى دۇرۇس. ئويۇنچاقنىڭ ئۆزىنى كىچىك بالىلارنىڭ ئۆزى مۇشۇ ئويۇنچاقنى ئويناش ئارقىلىق كىچىك بالا دېگەن ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى، مەن ئويناش، كىشىلەر بىلەن مۇئامىلە قىلىش، بىر نەرسىگە دىققەت قىلىش، قانداق ئوقۇش دېگەنلىرىنىڭ ئۆزىنى بۇنداق سەۋىيەنى يۆستۈرىدىغان نەرسە ئىكەن. شۇ نەرسىگە ئۆزى شۇ مەرھەلە، شۇ باسقۇچتا شۇ ئىشنى قىلىۋالمىسا، ئۇنىڭدىن ئۆتۈپ كەتكەندىن كېيىن، بالىنىڭ ئۆزى ئۇنى بىر ئادەم بىلەن گەپلىشەلمەيدىغان، ئوينىيالمايدىغان، سۆزلىشەلمەيدىغان، ئالاقە قىلمايدىغان گۆمۈچتەك چوڭ بولۇپ قالغان گەپ. گۆمۈچتەك چوڭ بولۇپ قالغاندا قاراپ باقسا ئوبدان ئوقۇۋاتقان، ئەمما بىر ئادەمنىڭ قامشىپ بىر ئاغىنىسى يوق، بىر ئارىلىشىپ ئۆتەلمەيدىغان. مەن مۇشۇ ئىشنىڭ ئۆزى ھەر مەرھەلىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئاش دېگەن نەرسىنى بەرمەكلىك. ھەققىنى شۇ بەرمەكلىك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى مۇشۇنداق قىلغان. يەنى پەيغەمبەر تۇرغان، ماڭا چىقار قالغانلىرىم مۇشۇ قاتسا دېمىدى. شۇڭا ئۆلىمالىرىمىز، مەن مۇشۇ قالغان كىچىك بالىنىڭ ئۆزى مەلۇم ياشقا كەلگەن قەدەر ئۆزىنىڭكى نېمىسىگە قاراپ، مەن مۇشۇنداق بالىنى رەسمىي ئوينىتىش كېرەك. ئويناتمىساقچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى كېيىنكى دەۋر جەمئىيەتكە چىقىدۇ، بىر ئۆي تۇتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇردىدەك ئىككى گەپ قىلىشنى بىلمەي، ئۇ كىم كىم نېمە قىلىشنى بىلمىسە، ئۇ چاغدا بولمايدۇ دەپ مۇشۇ قانداق. ئۇنىڭدىن باشقا، مەن ئويۇنچاقتىن، بەلات دېگەن گەپنىڭ ئۆزى ئويۇنچاق. ئويۇنچاقتىن ئىبارەت بولغان مۇشۇ بەزىلەر دەيدۇ، سۈرەتلىك نەرسە دەيدۇ، يەنە بىر نەرسە دەيدۇ، مۇشۇنداق دەيدۇ. ئارقىلىق مەن مۇشۇ كەرەك نەرسىلەرنى ئېلىپ سالسا بولىدۇ. كىچىك بالىنىڭ بولغان بولسا، دەپ مۇشۇنىڭ ئۈچۈن قارايدۇ. دېگەن، نېمىشقا؟ چۈنكى بۇ ئويۇنچاقنىڭ ئۆزى ئائىشەمنىڭ ئۆزى يا ئەبۇ بەكرىنىڭ ياسىمىغانلىق، ياسىماقلىق. ئۇنى ئاپىرىپ، مۇسۇلمانلار ياشاۋاتقان يەردە سېتىپ ئېلىقلىق. ئالغاندىن كېيىن شۇ ئۆلىمالار دەيدۇ، ئويۇنچاقنىڭ ئۆزى مۇشۇنداق جانلىق بىر نەرسە بولمىغان بولسا، ئۇ چاغدا يا باشقا بىر نەرسە بولغان بولسا، كىچىك مۇنداق ئويۇنچاقتەك بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى ئېلىپ مۇنداق ساتسا، بۇ بولىدۇ دەپ قارايدۇ. لېكىن ئومۇمىي ئۆلىمالىرىمىز ئامال بار، بۇنىڭ دىققەت قىلىش كېرەك دېگەن مۇنداق كۆز قاراشتا ئەمدى. بابۇل مۇداراتى مەئەنناسى. مانا بۇ كېلىشىپ ئۆتۈشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭ بابىدۇر ئىنسانلار بىلەن. ئىنسانلار قاۋۇ كىم بىلەن كېلىشىپ ئۆتىدۇ؟ پاسىق، ئەسكى ئادەم بىلەن. ئەسكى ئادەم بىلەن ئۇنىڭ بىلەن ناھايىتى ياخشى گەپ-سۆز، ئوبدان گەپنى قىلىپ، مۇشۇنداق ئۆتۈشنىڭكى مەشرۇ ھەم ناھايىتى ئوبدان ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ بابى. ئەمدى ما ئادەمنىڭ ئۆزى ئەسكى ئىكەن، ھاراقكەشكەن، قوپال ئىكەن، بۇ قاراقچى ئىكەن، ئاپ دەپ، بىزمۇ ئاپىرىپ ئاندىن كېيىن، ھە، نېمە دەيسەن دېسەك، بولامدۇ؟ بۇ بولمايدۇ. بۇ يەردە ناستىن مۇراد، نېمە مۇراد؟ يەنى ئەسكى ئىنسانلار. ئەمدى ياخشى ئادەم بىلەن ياخشى ئۆتىمىز، ئۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. ئۇخۇۋەت دەپ. ناچار ئادەم بار. ناچار ئادەم ھاراق ئىچىدىغان، ئوغرىلىق، قىمارۋاز، مۇشۇنداق قىلىدىغان، ۋار-يۇر، ئەخلاقسىز ئادەملەر بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا بۇ توغرىدا مانا ياخشى ئۆتۈشىمىز كېرەك. شۇ مۇداۋات. نېمە دەيدۇ ئۇنى؟ مۇدارات دەيدۇ. مادارات. دارا يۇدارى مۇداراتەن. دەپچۇ ئاتالغان گەپ. دارا دېگەن گەپ، دارا دېگەن بىلدى دېگەن گەپ، بىلىشىش دېگەن گەپچۇ بولىدۇ. دارا يەدىر دىرايەتەن بىلدى دەيدىغۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ پائىلە بابىدىن چىققان نېمە ئۇ؟ مەسدەر. ساپەرە يۇساپىر مۇساپەرەتەن مۇداراتەن. دارا يۇدارى مۇداراتەن فەھۇۋە مۇدارىن ۋە زاكە مۇدارەن. بۇ ناقىس. ئۇنداق بولغاندىكىن بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى ئەسكى ئادەم بولغان بولسا، بۇنىڭ بىلەن ئۇنىڭ ئەھۋالىنى بىلىشىپ، بىلىپ، شۇنداق قىلىش ئارقىلىق قانداق مۇئامىلە قىلسام بولغۇدەك دەپ، ئۇنىڭ ياخشى مۇئامىلە قىلىپ، سۆز، ھەرىكىتىنىڭ ئۆزىنى مۇشتاقچە ئۆتۈشنىڭ ئۆزى، بۇ نېمىدۇر؟ ئۇ ئەۋزەلدۇر، بۇ ئەخلاقتۇر. بۇ كىشىلىك مۆمىن مۇسۇلماننىڭ ئەخلاقىدۇر. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. ۋە زىكىر قىلىنىدۇ ئەبى دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق زىكىر قىلىنىدۇ. نېمە دەپ؟ جەزمەن بىز چىشىمىزنىڭ ئېقىنى كۆرسەتتۇق قەۋمنىڭ يۈزىگە. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ئاشۇنداق ئەسكى ئادەملەر بار. ئەسكى ئادەم بار ۋاقىتتا شۇ چاغدا بىزنىڭ چىشىمىزنىڭكى ئېقىنى كۆرسىتىپ مۇنداقچۇ ئېجىپ كۈلەتتۇق. ۋاھالبۇكى، جەزمەن بىزنىڭ غەلىبە، بىزنىڭ قەلبلىرىمىز ئۇلارغا نېمە قىلىدۇ؟ لەنەت ئېيتىدۇ. ناھايىتى ئاچچىق، مەلئۇن كويدا دەيدۇ قەلبىمىزدە. ئەمما نېمە چىرايىمىزدا، نېمىسىنى، ھېلىقى چىشىمىزنى ئاقىنى كۆرسىتىپ، ئېجىپ، ۋاي قانداق ئەھۋاللىرى، ۋاي سىلىمۇ دەيتتۇق. مەن مۇشۇنداق ياشايتتۇق دەيدۇ. قايسى ۋاقىتتا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى، مۇسۇلمانلارغا قارشى، مەن بىر قانچە نېمە بار؟ مۇناپىقلار بار. ئەسكى ھەممىسى، ئۇ ساھابىنىڭ ھەممىسى ئۇنداق بولۇپ كەتمەيتتى. ئۇنىڭ ئىچىدە ھەر خىل ساھابىنىڭ دەرىجىسى بارتتى. دەرىجىسى بار. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ ئىچىدە ئوبدىنى بار، ئاشۇ پەرىشتەگە ئوخشاش، ئەنە ئەشەرەتۇل مۇبەششىرىن، ئۇنى پەيغەمبەر داڭلىغان ئاشۇنداق ساھابىلەر بارتتى. نورماللىرى بارتتى، ئەڭ تۆۋەن، ئەڭ ئەسكىسى بارتتى. ئۇنىڭ ئىچىدە ئەڭ كاپىرى بارتتىكى، شەكىلدە مۇسۇلمان مۇناپىق بارتتى. شۇ ۋاقىتتا بىز ئاشۇنداقچە ئۆتتۇق. چىشىمىزنى ئېقىنى كۆرسىتىپ، ئاندىن كېيىن قەلبىمىزنى رەسمىي نەپرەتلىنىپ، مۇشۇنداقچە قىلدۇق دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى كەشەرە يەكشىرۇ، نەكشىرۇ دېگەن گەپ چىشىمىزنى ئېقىنى كۆرسىتتۇق دېگەن گەپ. جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا خەۋەر بەردى، ئائىشەم شۇ ئۇرۇلگەن. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم رۇخسەت سورىدى. جەزمەن شەن رۇخسەت سورىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر ئادەم رۇخسەت سوراپتۇ. يا رەسۇلاللا، مەن كىرسەم بولامدۇ؟ دەپتۇ. دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزەنۇ لەھۇ، ئۇنى رۇخسەت بېرىڭلار، كىرسۇن، دەپ ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، بىئسە ئىبنۇل ئەشىرەتى ئەۋ بىئسە ئەخۇل ئەشىرەتى دەپتۇ. پەيغەمبەر شۇنچىلىك گەپنى قىپتۇ. ئەجەبمۇ يامان ئەسكى، مانا بۇ تۇغقاننىڭ نېمىسى ئۇنىڭ ئوغلى. ياكى بولمايدۇ، ئەجەبمۇ يامان، مەن نېمىنى قەبىلىنىڭكى ئوغلى ياكى بالىسى دەپتۇ. ئەشىرەت دېگەن گەپ، ئەسلى قەبىلە دېگەن گەپ، ئۇنىڭ تۇغقىنى دېگەن گەپ بولدى، يەنى بەرۋاقە تۇغقانلىرى. يەنى قەبىلىنىڭ ئىچىدىكى ئەڭ ناچار ئادەم بۇ. يا ئوغلى ياكى ئۆزى، ياكى ئوغلى ياكى قېرىندىشى دەپ ئاران ئەسكى ئادەم بۇ دېمەكچى. بۇ ئەسكى دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى بۇ ئادەم كىرىۋىدى، شۇنىڭ بىلەن ئەسكى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز ھەرىكىتىنى ھەممىنى شۇ ھەرىكەت قىلىش كېرەك. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەم كىرگەندىن كېيىن ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپنى ناھايىتى سىلىق قىلدى دەيدۇ. ئەلانە، يۇمشاتتى دەيدۇ. ۋاي كەل، قانداق ئەھۋالىڭ دەپ ئاشۇنداق قىلدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم چىقىپ كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىم دەيدۇ ئائىشەم. يا رەسۇلاللا، سىلەر مانداق بىر نەرسە دېدىلە. ئۇ دېگەن بىئسۇل ئەشىرە، ئىبنۇ ئەخۇل ئەشىرە دەپ بىئس دەپ ماشۇ گەپنى دېدىلە. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەمگە سۆزلەپ ناھايىتى يۇمشاق گەپ قىلدىغۇ. ۋاي كەل، تۇ، قانداق ئەھۋالىڭ دەپ كۈلۈپ مۇشۇنداق قىلىپ كەتتىغۇ، يۇمشىتىپ گەپنى. دېسەم، دېدى پەيغەمبەر. ھەي ئائىشەم، جەزمەن ئىنسانلارنىڭكى ئەڭ ئەسكىسى مەنزىل جەھەتتە ئاللانىڭ دەرگاھىدا بىر ئادەمگە تەرك كەتتى، ئۇ ئادەم ئۇنى. ياكى ئۇنىڭ بىلەن ئىنسانلار ۋىدالاشتى. يەنى تەرك ئەتتى ئىنسانلار. نېمىشقا؟ ئۇنىڭكى يامانلىقى يېتىپ قالامدىكى دەپ قورقۇپ. مانا بۇنىڭكى يامانلىقى يېتىپ قالامدۇ دەپ قورقۇپ، ئۇ ئادەم تەرك ئېتىۋاتار كەلمەي، زىيارەت كەلمەي قالغان ئادەم ئۆزى ناھايىتى ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ نېمە ئۇ؟ ناچار ئىنسان. ئۇنداق بولغاندىكىن، مەن ئەمدى ئاشۇنداق قىلسا، بۇ ئادەمنىڭ ئۆزى، ۋاي، مېنى ياخشى دەپ كېلىدۇ. ئەمدى مەن قوپۇپ، ئۇنىڭ نېمە دېسەم، مەندىن قاچسا ئىنسان. ئاندىن كېيىن ئاللانىڭ دەرگاھىغا ئاۋازىدا ئەڭ ئەسكى ئورۇندا قالمايمەنمۇ؟ دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، بىزمۇ مۇشۇنداقچۇ قىلساق بولىدۇ. مانا ئەتراپىمىزدا مۇئمىن، مۇسۇلمان دېگەن گەپ بولىدۇ، نېمە بولىدۇ؟ يەلىپۇ. مۇئمىن مۇسۇلمانلار بىر-بىرسى ئۇنس ئۇلپەت ئېلىپ، داۋاملىق بىر-بىرسى مۇشۇنداق ھەمكارلىشىپ، ئىشىك قويۇن، تاش قويۇن بولۇپ ئۆتىدۇ دەيدۇ. بۇنىڭدا ياخشىلىق بار دەيدۇ پەيغەمبەر باشقا ھەدىستە. يەنە ئاشۇنداق ئەسكى ئادەم بولسىمۇ، چىرايىمىزنى نېمە قىلىپ، ئۇنداق نېمە قىلماي، بىز قانداق قىلىمىز ئۇنىڭغا؟ مەن ناھايىتى ياخشى گەپ قىلىپ، ئاشۇنداق ئۆتىمىز. ئابدۇللا ئىبنى ئەبى مۇلەيكىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەدىيە قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىيە قىلىندى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مانا يىپەك، قېلىن يىپەكتىن بولغان بىر مۇنچە تونلارنى ھەدىيەچۇ قىلىندى. كى ئۇ تونلارنىڭ ئۆزى مانا تۈگمە قادالغان ئىدى ئالتۇن بىلەن. ئالتۇن بىلەن نېمە قىپتۇ؟ چۇچۇلۇق شۇنداق نېمە ئىكەن؟ كىيىم، يەنى ھېلىقى تۈگمىسى بار. تۈگمىسى ئالتۇن ئىكەن. مۇزەررەت دېگەن تۈگمە، قادالغان دېگەن گەپ. ئالتۇن بىلەن. شۇڭا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭ ئەسھابلىرىدىكى ئىنسانلارنىڭ ئۆزىگە نېمە قىلدى؟ تەقسىم قىلىپ بەردى. ۋە ئۇنىڭدىن ئىچىدىن بىر دانىنى مەخرەمە رازىياللاھۇ تائالا ئاتاپچۇ ئېلىپ قويدى دەيدۇ ما رىۋايەتتە. ئەمدى بۇ ئادەم كېلىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋوي، بۇنى سىلىگىچە مەن تەييارلاپ قويغانتىم، دەپتۇ. ئەمدى باشقا رىۋايەتتە بار. باشقا رىۋايەتلەرنىڭ ئوغلى، ئاشۇنداق قىلىپ، ۋوي، بارىمىز ماڭە، دەيدۇ، شۇڭا باردۇق. بارغاندىكى قوپال ئادەمكەن بۇ. شۇڭا شۇ، سەن نېمە، ماڭە ئانى كىچى، دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەي، ئانى كىچىپ ئەكەل، دەپتۇ. باشقا رىۋايەتلەردە شۇ دېگۈلۈك بار. شۇڭا مەن، ۋوي، بۇ نېمە گەپ، تۇرۇپ قالدىم. دېگەندىكىن، شۇ ماڭا ئۇ ئادەم ياخشى ئادەم، نېمىسى ماقۇل دەيدۇ دېگەندىكىن، ماقۇل دەپ قويۇشىدۇ. يەنى بۇ ئادەمنىڭكى مىجەزى قوپال، ئاشۇنداق بىر ئادەمكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانىدا ئاندىن كېيىن بۇنىڭدا قالغان ئادەمگە بېرىپ، مەخرەمە دېگەن ئادەم كېلىپ قالدى دەپ ئۇنى يوشۇرۇپ قويۇپتىكەن. ئۇقۇپ كەلسە ۋەيران، بىكار ۋەيران قىلدى دەپ. شۇڭا ئەسكى ئادەمگە نېمە قىلدىڭ، مەن نېمە قىلدىم دېمەي، ئاشۇنداق ئاش بويىچە مۇئامىلە قىپتۇ. ئاشۇنداقچە ئۆتۈش كېرەك. شۇنىڭ بىلەن دېدى ئەييۇب، يەنى ئىشارەت قىلدى ئەييۇب ئۆزىنىڭ كىيىمى بىلەن، شۇنىڭكى جەزمەن بۇ، يەنى يوشۇرۇپ قويدۇم مەن بۇنى ساڭا دېگەن گەپ، بۇ دېگەن نېمە دېگەن گەپ دەيدۇ. دېسە، ما رىۋايەتتە ئەييۇب دېگەن ئادەم ما رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا ئۆزىنى قالدى دېگەن ئىشارە، ئىشارە دېگەن مەنىدە. ئىشارەت قىلدى ئەييۇب دېگەن ما راۋىيدىكى ئادەم، ئۆزىنىڭ كىيىمىنى ئىشارەت قىلىش شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتتى، بۇ مەخرەمىگە شۇ كىيىمنى كۆرسەتتى. يەنى بۇنى مەن ساڭا نېمە قىلىپ قويدۇم، يوشۇرۇپ قويدۇم دېگەن كىيىمنى مۇنداق ئىشارەت قىلىپ، نېمە قىلىپ، ئۇنى كۆرسىتىپ، مەن ما ساڭا مانا شۇنى قىلىپ قويدۇم، يوشۇرۇپ قويدۇم دېگەنچۇ گەپ دەيدۇ. لېكىن بىرتى مەخرەمىنىڭكى ئەخلاقىدا كىچىككىنە بىر نەرسە بار دەيدۇ. سەل ئەخلاق قوپال، مۇشۇنداق ئادەمكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قوپال قانداق بولامدۇ، بەرمىسىمۇ بولىدىغان گەپ. لېكىن ئانىغا ئاشۇنداق مۇدارا قىلىپ، ئاشۇنداق كېلىشىپ، ئاشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنىڭغا مەن ھەمكارلىشىپ ئاشۇنداق ئۆتكەن گەپ. مۇشۇنداق ئۆتۈشچۇ كېرەك دەيدۇ. ھەممىسى سىز ئويلىغاندەك ئاشۇنداق بولمايدۇ. بەزىلەر ھەر خىل بولىدۇ. شۇڭا مۇئامىلە قىلىپ ئۆتىسىز. ۋە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ھەمماد ئىبن زەيد ئەييۇبتىن ۋە دېدى ھاتىم ئىبن ۋەرداد. ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ھاتىم بىزگە دەيدۇ ئەييۇب. بۇ ئىبن ئەبى مۇلەيكىدىن، بۇ بولسا مىسۋىردىن شۇڭلا كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر نەچچە تونلا كەلگەن ئىدى دەپتۇ. ئەمدى ئابدۇللا ئىبن ئەبى مۇلەيكىنىڭكى ماۋۇ مۇنقەتى، يەنى بولغان ما ھەدىسنىڭ ئۆزىدە، چۈنكى ئابدۇللا ئىبن ئەبى مۇلەيكە بۇ ھەدىيە قىلىندى دەپتۇ. مانىڭدا ھەدىيە قىلىندى دېگەن گەپ سوۋغات دېگەن گەپ. ما رىۋايەتنىڭ ئۆزىدە ھەدىيە قىلىنمىدى، بۇ پەيغەمبەر ئولجا بولۇپ كەلگەن دېگەن گەپ. مۇشۇنداق ئوخشىمايدىغان مۇشۇنداق ئىككى رىۋايەتچۇ باركەن. بابۇن. لا يەدەئۇل مۇئمىنۇ مىن جۇھرىن مەررەتەين. بۇ بىر بابتۇر. چاقمايدۇ مۇئمىننى، چېقىلمايدۇ. لەدەغە يەلدىغۇ يۇلدەغۇ. چېقىلمايدۇ بىر مۇئمىن بولغان، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ ئاتىغان كىشىنىڭ ئۆزىنى بىر تۆشۈكتىن ئىككى قاتارچۇ چايانچۇ يەنى ئىككى قاتار چېقىلمايدۇ. يەنى بىر تۆشۈك كەلگەن بىر قاتار نېمە بولدى، زىيان تارتتىما، ئۇنى زىيان چاقتى. ئىككىنچى قېتىم يەنە كىرىپ، ئۇ يەرگە كىرىپ، يەنە زىيانچۇ قىلمايدۇ. مۇئمىن دېگەن مۇشتاق بولىدۇ، دەپ پەيغەمبەر مۇشتاقچۇ دېگەن. يەنى مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ يەنى مۇئمىننىڭكى شەخسىي ئەخلاقى ناھايىتى سەزگۈر، ھوشيار، تەجرىبىلىك بولىدۇ. ئاشۇنداق بىر قاتار زىيان تارتقان بولسا، يەنە ئىككى قاتار كېلىدىغان ئىش يوق. بىر قاتار بولدىما، ئۇنى سىناپ باقىدىغاندىن كېيىن، ئۇ بولمىغاندىن كېيىن، ئۇ چاغ زىيان كەلگەندىن كېيىن، ئاپىرىپ ئۇنى قىلماي ساراڭ ئۇ، دۆت. ئۇنىڭدىن قانداق قىلىدۇ؟ ئۇنى دەرھال باشقا يەرنى ئۆزگەرتىش كېرەك. بىر قېتىم شۇ يېگەن زىياننىڭ ئۆزىدىن، تۆشۈكنىڭ ئۆزىدىن ئىككىنچى قېتىم كېلىش بۇ مۇئمىن دېگەن ئادەمگە لايىق ئەمەس. مەن كاپىر بولسا مەيلى ئۇ، باشقا ئادەم بولسا ئۆز ئىشى. ئەمما مەن مۇئمىن دەۋاتقان ئادەم بۇنداقچۇ بولمايدۇ دەيدۇ. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە بىز مۇئمىن مۇسۇلمانلارغا ئاجايىپ نېمە مۇھىم بولغان تەربىيەنىڭچۇ بىرسى مانا مۇشۇ. ئەمدى لەدەغە يەلدەغۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ چاقتى. چاقتى دېگەن گەپ زەھەرۋار نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ ئادەمنى ئاپىرىپ ئاغزىدىن بىر يەر قۇچۇپ قويغان بولسا چاقتى دەيمىز. شۇ مەنىسى شۇ. ئەمدى جوھرى دېگەن نېمە؟ تۆشۈك. نېمە؟ ئاشۇ ھاشاراتلارنىڭكى يەنە تەھدىتىگە نېمە قىلغان؟ ئاشۇ ئۇۋىسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ جوھر دەيدۇ. دېدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يوق، ھېكىم پەقەتلا تەجرىبىنىڭ ئىگىسى بولىدۇ دەيدۇ. يەنى ھېكىم ھېكمەتلىك ئىش قىلىدىغان ئادەم نېمە دېسە، ھېكمەتلىك ئىش قىلىدۇ دېگەن ئادەم ئۆزى پەقەت تارىختىن ئاشۇ كاللىسى ناھايىتى جىق ئىشقا يېتىپ كەتكەن، ئاشۇنداق ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ھېكىم بولىدۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاللادىن ئۇنداق ۋەھىي قىلغان ئىش يوق. ۋاي، ئانى قىلدى، مانا بولدى، مۇنداق بولدى دېگەن ئىش يوق. ئۇنىڭدىن كېيىنكى ئىشلارنىڭ ھەممىسى نېمە؟ تەجرىبىگە ئاساسەن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھازىرقى دۇنيامىزدا ھەكىم ئادەم بۇ، بەك ئالىم، بەك پىششىق ئادەم دەپ كىتابنى بىلگەن بولسىمۇ، ئۇنىڭكى رەسمىي رەھبەر بولۇش دېگەندەك ئىشنىڭ ئۆزىدىن، بۇنىڭكى بېشىنىڭكى ئۆزىدىن ناھايىتى جىق ئىسسىق سوغۇق ئۆتۈپ، تەجرىبە قازانغان، تەجرىبە مانا ھاسىل قىلغان ئادەم ئۆزى نېمە بولىدۇ؟ ھېكمەتلىك رەھبەر، راۋۇس، مانا ئىشەنچلىك ئادەمچۇ بولىدۇ. بۇ ئادەمنىڭ پىكرىگە مانا ماقۇل دەپچۇ مېڭىش كېرەك دەپتۇ مۇئاۋىيە. ئەمدى ھېكمەتلىك بولغاندىكىن، تەجرىبىلىك بولغاندىكىن، تەجرىبە يەنە بىر قاتار چاقتى. يەنە بارسام چاقىدىغان گەپ ئۇنى قىلمايدۇ. مانا مۇشۇنداق بولغان گەپ. شۇنىڭ ئىچىگە، شۇڭا ئىمام بۇخارى ما گەپنى كىرگۈزۈپ قويغان گەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، پەيغەمبەر دېدى: چېقىلمايدۇ مۇئمىننى بىر تۆشۈكتىن ئىككى قاتا چېقىلمايدۇ. بۇ بىز ئۈچۈن ھازىرقى زاماندا ئۇيغۇر خەلقىمىز ئۈچۈن پېشانىمىزگە چاپلاپ ئېلىپ ماڭىدىغان بىر دەۋر ھازىر. نېمىشقا؟ بىزنىڭكى مۇشۇ مۇستەقىللىق ھەرىكىتىمىزنىڭكى جەريانىدا، مۇشۇ قىلىۋاتقان مۇشۇ جەريانىمىزدا مانا 200 نەچچە يىل بولۇپ كەتتى. مۇشۇنىڭغا ئاساسەن ھەر خىل تەجرىبىلەرچۇ ئۆتتى. شۇ تەجرىبىلەرنىڭ ئۆزىنى يەنە بەزى ۋاقتىمىزدا تېخى 3-4 يىلنىڭكى ئالدىدىكى ئىشلارنى ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇقماي، ئىككى ئېغىز بىر نەرسە دەپ كەينىدىن يۈگۈرىدىغان ئىشلار چۈشۈپ كەتتى. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزى ئەسلى داۋايغا ناھايىتى زىيان يەتكۈزۈۋاتقان ئاشۇنداق ئادەملەر بار، كىشىلەر بار، ھەم ئىشلار بار. شۇنى ئۇقۇپ تۇرۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنتۇغاقمۇ قانداق بولغان، بۇ ئىشنىڭ ئۆزىنى قايتىدىن ئېلان قىلىدىغانچۇ يېنىشنى شۇنى يۈگۈرۈپ ماڭىدىغان گەپ. مانا مۇشۇ ئىشنىڭكى مەغلۇپ بولۇشىنىڭ ئۆزى ئىلگەركى ئۆتكەن ئىشلارنىڭ ئۆزىدىن بولۇپمۇ مۇشۇ ئىستىقلال ۋە ئىنقىلاب، مۇشۇ ھەرىكەت قىلىش جەريانىدىكى بولغان تەجرىبىنىڭ ئۆزىنى باشقا ئۇنىڭ بۇنىڭكى ئۆزىنى بۇنى ئۇنتۇلۇپ قېلىشتىن بولغان. ئۇنتۇلۇپ قېلىشتىن بۇنىڭ دەرس ئالماي، ئىبرەت ئالماي، بۇنىڭ ئۆزىنى يەنە مۇنداق قىلىپ دەپ ئۇقۇپ تۇرسۇن، ئاپىرىپ يەنە قاپاقىنى موككۇ تۇتۇشۇپ، مۇشۇنداق قىلىپ، مەن تارىختىن بۇيان مەن زەرەر تارتىۋاتقان بىر خەلقنىڭكى بىرسى مەن بىز. نېمە ئۇ بىز؟ شۇڭا بۇ ھېدىس بىزنىڭكى نىسبەتەن ناھايىتى نېمە ئۇ؟ ئەڭگۈشتەر. ئەڭگۈشتەر. مانا ھازىر بىزنىڭكى مانا مۇناپىق، جاسۇس، خائىن. مانا مۇشۇنىڭكى ئىكەنلىكى، قانداق ئىكەنلىكىنى مانا بىزنىڭ ئىچىمىزدە بار ئىكەنلىكى مەلۇم جەھەتتە بىلىشلىك. يەنى زىيان يەتكۈزۈۋاتقان ئاش ئادەمنىڭكى ئۆزىنىڭ ھەم مۇسۇلمانلارنى ئۆزى ئالداپ، ئۆزى ئاشتاق ساختىكارلىق قىلىۋاتقان ئادەمنى ھەم بىلىمىز. ئوپئوچۇق دەپ يۈرۈپلۇق. ئاشۇلار ئاشتاق تۇرۇپمۇ يەنە ئاش بىناسىنى ئاش كەينىگە يۈگۈرۈپ، ئاشۇ ھېلىقى بىناسى بار كەينى ماڭسا توكۇلداپ مېڭىپ، ھەم شۇ نەرسىكەرنىڭ ئۆزىنى ئاڭلاپ، يەنە ئاش نەرسىكەرنىڭ ئۆزىنى ئۇ يەردە ئەۋەتىپ قويۇۋاتىمىز. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق بىر ئوچۇم، بىر خىل مۇشۇ بىر ئوچۇم سىنىپلارنىڭكى سەۋەبىدىن مۇشۇنداق داۋانىڭ ئۆزى مۇشۇنداق پالاچ ھالەتكە چۈشۈپ، ئاندىن كېيىن بۇنىڭغا قارشىلىقىدا، ئاندىن كېيىن ئوبدان ئادەمگە زەرەر يەتكۈزۈپ، زەرەر يەتكۈزۈش ئارقىلىق بىزنىڭ داۋايىمىزنى ئېغىر دەرىجىدە پالاچ ھەرىكەتكە ئەكىپ قويغاننى كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇنداق ئىشلاردىن بىز نېمە ئالمايمىز؟ تەجرىبە ئالمايمىز. يەنە شۇنداق بىزنىڭكى ئادەتتىكى تۇرمۇش ئىشىمىزمۇ شۇ. بۇ ئەر-ئايال، بالا-ۋاقا، ئۇنىڭدىن باشقا تىجارەت، ھەممە ئىشقا شۇ بۇ ئىش نېمە بولىدىغان گەپ، ئۇ شۇ بولىدىغان گەپ. مانا بۇنىڭغا ئاساسەن جەزمەن مۇئمىن، مۇسۇلمان تەجرىبىلىك بولىدۇ. ھەر بىر ئىشتا تەجرىبە ئالىدىغان گەپ. تەجرىبىگە ئاساسەن ماڭىدىغان گەپ. ئەسلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزىنى مۇنداق ۋاقىتتا دەپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەۋرىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋەھىيسىنى يازغان ۋاقىت يازىدىغان بىر كاتىپ باركەن. بۇ كېيىنكى دەۋرىمىزدە بۇ كاپىر مەككىگە قېچىپ كېتىدىكەن. مەككىگە كىم تۇتۇپ قالامدىكەن، شۇ بۇ ئىشنى تۇتۇۋالغاندىن كېيىن، يا رەسۇلۇللا، مەن ئۇنداق قىلمىغانتىم، مېنىڭ ياش بالا، كىچىك بالىلىرىم بارتى، بالا-ۋاقام بارتى دەپ ئاشۇنداق تۇرۇۋالغان ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ھېچقانداق بىر ئېھسان قىلىپ قويۇۋەتكەن. قويۇۋەتكەندىن كېيىن ئاندىن كېيىن قانداق بولغان؟ مەككىنى پەتھى قىلغان ۋاقتىدىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىپ، يەنە بۇ قولغا چۈشۈپ قالىدىكەن. قولغا چۈشۈپ قالغاندىن بۇ ئادەم ئۆزى يەنە شۇنداق دەيدىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكەنكى، لا يۇلداغۇ، لا يۇلداغۇل مۇئمىنۇ، لا يۇلداغۇل مۇئمىنۇ مىن جۇھرىن مەررەتەين دەپ ئاپىرىپ بۇنى كاللىسىنى كېسىڭلار دەپ كەستۈرۈپ ئۆلتۈرۈۋېتىدىكەن. شۇ ۋاقىتتا دېگەن گەپكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. چوڭ پەيغەمبەر ئەنە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.